ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك، ئىززەتلىك، قەدىرلىك ۋە قىممەتلىك خەلقىمىزنىڭ قەدىمىي ئۇرپ-ئادەتلىرىنى، مىللىي ساز-نەغمە ۋە كۆڭۈل ئېچىش سورۇنلىرىنى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان مەشرەپ قاتناشقۇچىلىرى ۋە مەشرەپ بېگى. يېقىندا ئالمۇتا ئۇيغۇر مەشرىۋىنىڭ بېگى، ساخاۋەتلىك ئىنسان بۇرخاندىن تاجىدىنوفنىڭ تەشەببۇسى ھەم ھامىيلىقى بىلەن يازغۇچى، پېشقەدەم ژۇرنالىست يادىكار سابىتوفنىڭ ئۇيغۇر مەشرىۋى ۋە بەزى ئۇرپ-ئادەتلىرىمىز ناملىق كىتابى يورۇققا چىقتى. مەزكۇر كىتاب ئالمۇتا ئۇيغۇر مەشرىۋىنىڭ ئالمۇت شەھىرىدىكى دوستلۇق كافېسىدا ئۆتكەن نۆۋەتتىكى باش قوشۇشىدا كۆپچىلىككە يېقىندىن تونۇشتۇرۇلدى. كۆپلىگەن روھىي ۋە مەنىۋى ئوزۇقنى قوينىغا قاچىلىغان بۇ كىتاب ئارقىمىزدىن ئۆسۈپ كېلىۋاتقان ياشلىرىمىزغا قالدۇرغان بىباھا مىراس بولۇپ، ئۇلارنىڭ كېلەچەكتە ئاتا-بوۋىلىرىمىزنىڭ قائىدە-يوسۇنلىرىنى ئۆگىنىشتە، ئەدەپ-ئەخلاقلىق بولۇشتا، ئومۇمەن، مەشرەپ توغرىسىدا چۈشىنىك ئېلىشتا چوڭ رول ئاتقۇرىدۇ دېسەك ئارتۇق بولماس. مەشرەپكە كۆرنەكلىك ئالىملار، شائىر-يازغۇچىلار، مىللىي مائارىپىمىزنىڭ ۋەكىللىرى، جەمئىيەت ئەربابلىرى، ئالمۇت شەھىرى ۋە ئالمۇتا ۋىلايىتىنىڭ ئەمگەكچى قازاق، پانفىلوف، ئۇيغۇر ناھىيەلىرىدىن كەلگەن مېھمانلار قاتناشتى. مەشرەپنىڭ بىرىنچى بۆلۈمىدە دەسلەپ سۆز ئالغان مۇئەللىپ يادىكار سابىتوف كىتابنى يورۇققا چىقىرىشتىكى ئاساسىي مەقسەت ۋە كىتابتا ئورۇن ئالغان ماتېرىياللار توغرىسىدا مەلۇمات بەردى. ئەسسالامۇئەلەيكۇم، مەشرەپ ئەھلى، بەگ باشلىق، مېھمانلار. بۇ مەشرەپ دېگەن تۈنۈگۈنلا پەيدا بولغان نەرسە ئەمەس ئىكەن، بۇ بىزنىڭ ئىسلام دىنىدىن ئىلگىرى بۇددا دىنى چوقۇنغان، بۇددا دىنىغا ئېتىقاد قىلغان دەۋرلەردىن كېلىۋاتقان ئىش ئىكەن. بۇ نەرسىنى نۇرغۇنلىغان مەنبەلەردىن كۆرۈپ بىز قارىساق، مۇشۇ ئۇيغۇر خەلقىنىڭ 12 مۇقامى مۇشۇ ئۇيغۇر مەشرەپلىرىدە شەكىللەنگەن ئىكەن. بىزنىڭ ئاتاقلىق ئالىملىرىمىز، يازغۇچىلىرىمىز مانا مۇشۇ توغرۇلۇق مەلۇماتلارنى بېرىپتۇ. كىتاب ئەمدى مۇشۇ مەشرەپ، ئانىڭدىن كېيىن ئۆرپ-ئادەتلەرنىڭ مۇشۇ توي-تۆكۈن، ئۆلۈم ئۇزىتىش توغرۇلۇق مەلۇمات بېرىلدى. ئەدەپ-ئەخلاق، ئانىڭدىن كېيىن سالام-سائەت مەسىلىلىرى. مۇشۇ ئالمۇتا مەشرىۋىنىڭ پائالىيىتى توغرۇلۇق مەلۇمات، شۇنداق نەرسىلەر بېرىلدى. باش قوشتا سۆز ئالغان باشقىمۇ مېھمانلار مىللىي مەشرەپنىڭ ياش ئەۋلاد تەربىيەسىدە ئەھمىيىتىنىڭ زور ئىكەنلىكىنى تەكىتلەپ، مىللىيلىكىمىزنى ساقلاش بىلەن بىللە، ئۇرپ-ئادەت، رەسىم قائىدىلىرىمىزنى، سەنئىتىمىزنى، مەتبۇئات ۋە ئەدەبىياتىمىزنى راۋاجلاندۇرۇشقا چاقىردى. يادىكار ئاكا، كىتابنىڭ چىقىشى مۇبارەك بولسۇن. بۇ كىتاب يالغۇز سىزگە ئەمەس، بىزگە ئەمەس، پۈتكۈل بىزنىڭ خەلقىمىزگە كېرەك. ئاشۇ كىتاب ئارقىلىق بىز ئۆزىمىزنىڭ ئۇرپ-ئادەتلىرىمىزنى، يوسۇنلىرىمىزنى ئۆگىنىدىغان بولساق، بىزگە تولۇق تەرەققىيات ئېلىپ كېلىدۇ. ھەقىقەتەن بىز دۇنيادىكى ئەڭ قەدىمىي مىللەتلەرنىڭ بىرى. ئۇرپ-ئادىتىمىز ناھايىتى چوڭقۇر، مەدەنىيىتىمىز قەدىمىي. بىراق ئەپسۇس، بۈگۈنكى كۈندە شۇ مەدەنىيىتىمىزگە بىز دائىم سادىقلىق قىلالمايۋاتىمىز-دە. مانا بىزنىڭكى ئاشۇ ئاتا-بوۋىلىرىمىز چىققىنىغا 150 يىلغا ۋاقتى بولدى. ھېچنېمىمىزنى يوقاتمىدۇق. مۇشۇ كەمگىچە ساقلاپ كېلىۋاتىمىز. شۇنىڭ بەلگىسى مانا مۇشۇ مەشرەپلەر بولسۇن، نېمە توي-تۆكۈنلەر بولسۇن، مۇشۇ بىزنىڭكى چاقچاقلىرىمىز بولسۇن، نېمە كىتابلارنى چىقىرىۋاتىمىز. بىراق ھازىرقى پەيتتە ئەگەردە بىز مۇشۇ مەكتەپلىرىمىزنى ساقلاپ قالمىساق، مەكتەپلىرىمىزدىكى بالىلارنىڭ سانىنى ئەگەردە كۆپەيتمىسەك، ھازىرقى مۇشۇ نېمە ئىنتېرنېتقا باغلىق بىز مىللەت سۈپىتىدە يوقاپ كېتىشىمىز مۇمكىن. مىللىي مەكتەپنى تاماملىغاندىن مىللىي يازغۇچى چىقمايدۇ. مىللىي مەكتەپنى تاماملىمىغان ئادەم مېچىتقا بارمايدۇ. مىللىي مەكتەپنى تاماملىمىغان ئادەم بىزنىڭ تىلىمىزغا ۋارىسلىق قىلالمايدۇ. بىر ئەسەرنى روياپقا چىقىرىش، يېزىپ چىقىرىش ئاسان ئەمەس. ئىنىمىز بۇنى جېڭى بىلەن قۇدۇق قازغاندەك يېزىپ چىقىرىپتۇ. ئىلاھىم تېنىگە سالامەتلىك بەرسۇن. ئۇ كىتابتىن ھەممىمىز پايدىلىنايلى. بىزنىڭكى تارىخىمىزدا ياكى ۋەتىنىمىزدە، تارىخ ۋەتىنىمىزدە نۇرغۇنلىغان كىتابلار نەشر قىلىندى. ئۇ كىتابلارنىڭ نۇرغۇنلىرىنى مەن ھەرقايسىڭلارغا كىرىل ھەرپتە تەييارلاپ سۇندۇم. ئۆرپ-ئادەتلەر، مەسىلەن، قۇرئانى كەرىم، 2000 سوئالغا سوئال، جاۋاب ۋە باشقا ۋە باشقا. شۇنداقلا مەشرەپ توغرۇلۇق بۇ كىتابلار مۇشۇ كۈنگىچە بىزنىڭ دىيارىمىزدا، يەنى قازاقىستاندا نەشر قىلىنمىغانىدى. ۋەتەندە نۇرغۇن نەرسىلەر بار، چىقتى راست. بۇنىڭغا ئەجىر سىڭدۈرۈپتۇ. ئەمدى مۇشۇ كىتابنى روياپقا چىقىرىشقا كۈچ سالغان بىزنىڭكى ئىنىمىز تاجىدىنوف بۇرھاندىنغا مەن ئۆز نامىمدىن، سىلەرنىڭ نامىڭلاردىن زور تەشەككۈرۈمنى ئىزھار قىلىمەن. مەراسىمدا مېھمانلار تونۇشتۇرۇلۇۋاتقان كىتابنىڭ يورۇق كۆرۈشى بىلەن مۇئەللىپنى تەبرىكلەپ، ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن قوللاپ-قۇۋۋەتلىگەن ئالمۇتا ئۇيغۇر مەشرىۋىنىڭ بېگى بۇرھاندىن تاجىدىنوفقا مىننەتدارلىقىنى ئىزھار قىلدى ۋە ئۇنىڭ مىللىي ئۇرپ-ئادەتلىرىمىزنى ساقلاشتا ئەمەلگە ئاشۇرۇۋاتقان ئىشلىرىغا ئۇتۇق تىلىدى. بۇ مەشرەپ بىز يېڭىلىق ئەمەس، بۇلتۇر ناھايىتى ياخشى، داغدۇغىلىق، تەربىيەۋى ئەھمىيىتى يۇقىرى ئەھۋالدا باشلانغان مەشرەپ. بۇرھاندىن، مانا ئۆزۈمنىڭ قوشنام، قۇردىشىم، ئاغىنەم، ناھايىتى چوڭ ئىشنى قولغا ئېلىپ، ھەقىقەتەنمۇ بۈگۈنكىلىكتە ئادەم ئۆزىنىڭ تىرىكچىلىكى بىلەن بەند بوپ، ئۆزىنىڭ ئوقىتىدىن تاشقىرى بىر تىيىن تۆلىمىسە، سىرتقى ياردەم كەلگۈسى كەلمەيدىغان ئەھۋالدا، بۇرھاندىن مانا ئۇ ياققا چېپىپ، بۇ ياققا چېپىپ، ماشىنىسىنى ئايىماي، بېنزىنىنى ئايىماي، قىممەت ۋاقتىنى ئايىماي، ئائىلىسى ھەققىدە بىر يولغا ئۇنتۇپ، مۇشۇنداق ئىشلارنى قىلغىنى ئۈچۈن ساڭا بارلىق ئۆزىمىز سەپداشلىرى نامىدىن تەشەككۈر بىلدۈرىمىز. ھەقىقەتەن يادىكار ئاكام ئاز ۋاقتىدا باي بېشىدا دەپ كەتتى. ئاكا، مۇشۇ چاققان، مۇشۇ بىر ئاي، ئىككى ئاي چىقىرىسىزلا دېدۇققۇ بىز ئەمدى مەشرەپ قايسىچىلار. بۇ ئۇكام ئانداق ئەمەس، بۇ بىر يىللار كېتىدۇ مۇنداق كىتاب چىقىرىشقا دېدى. ياق، بىز، سىز ئەمدى بۇنىڭغا جىددىي كىرىشىڭ. بۇنى چاققانراق چىقىرايلى ئەمدى. تۆمۈرنى قىزىل سوق دەيدۇ. ئۆتكەندە مەشرەپتە مۇشۇنداق بىر ۋەدە بېرىپ قويدۇق. كېلەچەكتە بالىلىرىمىز قوللىنىدىغانغا مۇشۇنداق بىر كىتابچە كېرەك. يادىكار ئاكام بۇنى ياق دېمەي، شۇ تېز ئارىلىقتا ئاكىمىز ھەقىقەتەندىمۇ كۆپ بۇنىڭغا كۈچ چىقاردى، ئەمگىكى بار. ئەمدى ئاكىمىزنىڭ مۇشۇ ئەمگىكىنى بىز قانداقتۇر بىر توغرا باھالاپ، ئاكىمىزنى ئەمدى بۈگۈنكى كۈنلەردە كۆرۈۋاتىسىلەر، شۇنداق قاتتىق سوغۇق كېتىپ بارىدۇ. ئۇنىڭغا يارىشا مۇشۇ ئىسسىق جايلارغا ھەدەم ئىككىسى بېرىپ ئويناپ كەلسە، مۇشۇنىڭغا دەپ بىز ياقتىن بۇياقتىن بالىلار بىلەن سۈرۈشتىمۇ قىلىپ باقتۇق بۇ مەسىلىنى. كېيىن لايىقى، ياخشىسى ئاشۇ كونۋېرتكە، ئاشۇ كونۋېرتنى ئاكىمىزغا بەرسەك، ئاكىمىز ئۆزى خالىغان يەرگە خالىغان كۈنى بېرىپ كېلەر دەپ ئويلىدۇق. مەشرەپتە ئولتۇرغان ھەممىڭلارنى ئالمۇتا مەشرىۋى يا شۇنداقلا ئاۋېز ناھىيەلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭ نامىدىن ھەممىڭلارغا چىن قەلبىمدىن رەھمەت ئېيتىمەن. ھەممىڭلارغا رەھمەت. ئۇيغۇر مەشرىۋى ۋە بەزى ئۆرپ-ئادەتلىرىمىز ناملىق كىتابنىڭ تونۇشتۇرۇش مەراسىمىدىن كېيىن، مېھمانلار ئالمۇتا ئۇيغۇر مەشرىۋىنىڭ نۆۋەتتىكى مەشرىۋىگە قاتناشتى. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، مەشرەپ بېگى. بۈگۈنكى نۆۋەتتىكى مەشرەپنى نورۇزباي ناھىيەنىڭكى ئوتتۇز ئوغلى چىرايلىق داستىخان يېيىپ كۈتۈۋاتىدۇ. مەشرىپىمىزنى باشلىساق، رۇخسەتمۇ بېگىم؟ قېنى، بەك بىر مىكروفون بېرىڭلار. ھەر قانداق ئىشنى دۇئا بىلەن باشلايمىز. مەن ئەمدى چوڭلار بولسا بىر دۇئا قىلىپ بەرسە، داستىخانغا ئۇنىڭدىن كېيىن ئۇلاشتۇرۇپ كېتىۋەرسەك. ئامىن. جانابى ئاللا مانا بۈگۈن مەشرەپ داستىخىنىدا ئولتۇرۇۋاتىمىز. مۇشۇ مەشرەپنى بىر ئايىغىچە ياخشى ئۆتكۈزۈپ، ياخشى تۇرۇشقا ئاللا نېسىپ قىلسۇن. كۆزگە كۆرۈنمەي، كۆرۈنمەي كېلىدىغان بالالار بولسا ھەر تۈرلۈك. مەن دېگەن بالىلار ئۆزى ئۆزى ئىنسان بىلەن مەشرەپ قايتسا بولسۇن، ئىنشائاللا نېسىپ قىلسۇن. يا جانابى ئاللا دۇئا قىلىش، ساۋاب بېرىش بولار. قېنى، بەك سۆز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، مېھمانلار، خۇش كەپسىلەر. مانا ئۇزۇندىن كۈتكەن كىتابىمىزمۇ چىقتى. ئەجدادلىرىمىز ئاجايىپ بىر ياخشى ئىشلارنى يولغا سېلىپ كەتكەن ئىكەن. ئەنە شۇ ئەجدادلىرىمىزنىڭ زامانىدا سەنئەتكە، مەدەنىيەتكە، ئەدەپ-ئەخلاققا، ئىشلارغا كۆڭۈل قويۇپ، باشقۇرۇش سترۇكتۇرىلىرىنىمۇ رەتلەپ، شۇنداق رەتلىك يولغا سالغان ئىكەن. ئەمدى ھېچبىر مىللەتتە يوق دەپ ئويلايمەن. مۇشۇ ئۇيغۇرلاردىلا يىگىت باشلىرى، مەشرەپ، مەشرەپنىڭ ئىچىدىكى ھەر خىل ئۆزىنىڭ ۋەزىپىلىرى بويىچە كۆلبەگ، پاششاپبەگ، قازبەگ، دارابەگ، بەگ دەپ بىر نەچچە بەگلەرنى ئۆزىنىڭ ۋەزىپىلىرى بىلەن شۇ مەشرەپكە كىرگۈزگەن ئىكەن. بۇ بىر ئاجايىپ بىر، مۇشۇ ھەر قانداق جەمئىيەت ئىشلىرى بولسۇن، ھەر قانداق ئىشلارنى شۇ مەشرەپ ئارقىلىق رەتلەش ھەم بالىلارنى تەربىيە بېرىدىغانغا شۇنداق بىر ئەھمىيىتى چوڭ. خوش، رەھمەت دىققىتىڭلارغا، ھەممىڭلار ياخشى كەيپىيات، ياخشى دەم ئېلىپ، ئويناپ، كۈلۈپ كېتىڭلار. رەھمەت. ئاندا بولسا، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، بىز نۆۋەتتە ساز نەغمىگە ئۇزاتقۇمىز كېلىدۇ. ھازىردىن كېيىن جاراڭلىق ناخشا سازلىرى بىلەن كۆپنى مەھلىيا قىلغان، كۆپكە مەنىۋى زور ئوزۇق بېرىپ كېلىۋاتقان، مەيلى مەشرەپ بولسۇن، توي-تۆكۈن، ھەر خىل مۇراسىملاردا ۋە سەھنىلەردىكى كونسېرتلاردا كۆپنىڭ كۆڭلىدىن چىقىۋاتقان دىيار ئانسامبىلىغا نۆۋەتنى ئۇزاتتۇق. ھۇزۇرۇڭلارغا مۇزىكىلىق سالىمىنى يوللاپ بەرسۇن. شۇ ناخشىلاردىن بەھرىمەن بولۇپ ئولتۇرۇڭلار. تائاملىرىڭلار مېيىزلىك بولسۇن، كەيپىياتىڭلار ئۈستۈن، ئىشتىيىڭلار ئوچۇق بولۇشىنى ئۈمىد قىلىمىز. ئوت ئۆچمىگەن قازانلارغا ئوخشايدۇ ئالەم. ئوتتىن ئۇلۇغ كۈرەشلەرگە چىق دېسەڭ كەل. ئوت ئۆچمىگەن قازانلارغا ئوخشايدۇ ئالەم. ئوتتىن ئۇلۇغ ئاتەشلەرگە چىق دېسەڭ كەل. جىم تىنمىگىن، پاراغەتكە تۇغۇلدۇم دېسەڭ. سالقىنى يوق چۆل-دەشتلەرگە چىق دېسەڭ كەل. جىم تىنمىگىن، پاراغەتكە تۇغۇلدۇم دېسەڭ. سالقىنى يوق چۆل-دەشتلەرگە چىق دېسەڭ كەل. ھەركىم كېلىپ سۆيۈۋەرمەس ئىككى مەنزىلگە. ھەم قارا سۈركەشلەرگە چىق دېسەڭ كەلگىن. ھەركىم كېلىپ سۆيۈۋەرمەس ئىككى مەنزىلگە. ھەم قارا سۈركەشلەرگە چىق دېسەڭ كەلگىن. سىرلاش ئەمەس، تاتلاش ئۈچۈن تىرناقلار تەييار. خۇسۇر تېپىپ چۆل-دەشتلەرگە چىق دېسەڭ كەل. سىرلاش ئەمەس، تاتلاش ئۈچۈن تىرناقلار تەييار. خۇسۇر تېپىپ چۆل-دەشتلەرگە چىق ئەجەل باردۇر سېنى ئۈچۈن ماختاشلار. كۆز تەگمىسۇن سۆزلەشلەرگە، چىدىسام كەلگىن. ئەجەل باردۇر سېنى ئۈچۈن ماختاشلار. كۆز تەگمىسۇن سۆزلەشلەرگە، چىدىسام كەلگىن. بىر تال تىكەن ئايلىنىسەن بىلمەي بەزىدە. ئۇچار مېنى تىلەشلەرگە، چىدىسام كەلگىن. شىم باغلىنىپ تىرىكچىلىك ئارقانلىرىدا، خالىغانچە يۆگەشلەرگە، چىدىسام كەلگىن. شىم باغلىنىپ تىرىكچىلىك ئارقانلىرىدا، خالىغانچە سۈرەشلەرگە، چىدىسام كەلگىن. ئەي، چىدىسام كەلگىن، چىدىسام كەلگىن، چىدىسام كەلگىن. مەشرىپىمىزدە يىراق يېقىندىن كەلگەن نۇرغۇنلىغان ئوتسۇغۇلار، ئۇلارنىڭ ئۆزلىرى تەبرىكلىرى بىلەن كەلگەنتى. شۇنىڭغا بىرىنچى تەبرىكنى مېنىڭچە مەشرەپ ئىگىلىرىگە بەرسەك. نورۇزباي ناھىيەنىڭكى ئوتسۇغۇلغا. قېنى، مەشرەپكە چىقساڭلار. چاۋاك چېلىپ قويۇڭلار، نورۇزباي ناھىيەنىڭ ئوتسۇغۇلى. ئۆزىنىڭ ئالاھىدە تەبرىكلىرى باركەن. ئەمدى ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، مەشرەپنىڭ رەسىم قائىدىسى بويىچە بۇ يەردە ئۆزلىرىنىڭكى تىلىكىنى ئېيتقان ۋاقتىدا، ناخشا سازلار بولغان ۋاقتىدا شۇنىڭغا دىققەت بىلەن تىڭشاپ بېرىشىڭلارنى بىز ئۈمىد قىلىمىز. ئەمدى ھەر قايسىڭلار مەشرەپ كۆرگەن، مەشرەپ قائىدىلىرىدىن خەۋىرىڭلار بار بولغانلىقتىن، بىز شۇنى ئىشەنچلىك دەۋاتىمىز. ئاندا بولسا نورۇزباي مەشرەپ ئەھلىگە مىكروفوننى ئۇزاتتۇق. يۈرگۈزگۈچى دانىيار قوناقۇلوف. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مەشرەپ بېگى، مەشرەپ ئەھلى. بارچىڭلارغا نورۇز مەشرەپ ئەھلىدىن يالقۇنلۇق سالام. ئەمدى بىز سالىمىمىزنى مەخسۇس بۈگۈنكى مۇشۇ مەشرەپكە، بۈگۈن يورۇق كۆرگەن مۇشۇ كىتابقا يېزىلغان ئۆزىمىزنىڭ مەشرەپ ئەھلى دىلشات ئاكىمىزنىڭكى يازغان شېئىرى بىلەن باشلىماقچىمەن. قېنى، مەرھەمەت، دىققەت قىلىپ تىڭشىشلارنى ئىلتىماس قىلىمەن. كۈتكەن ئىدۇق ئەسىرلەر بويى، چىقتى مانا مەشرەپ كىتابى. ئەدەپ-ئەخلاق بولغۇسى قامۇس، مىللىتىمنىڭ گۆھىرى مەشرەپ. ئۇيغۇرلارغا بولۇپ ئۇ شاھىت، مەرىپەتنى ئەل ئىچىگە يايىپ، ساۋاتسىزغا بولۇپ ئۇ ئۇستاز، ئەدەپ-ئەخلاق بۇلىقى مەشرەپ. ئىلى دەريا ۋادىسىدا تۇغ ئۇ، دۈشمەنلەرگە يېقىمسىز مۇز ئۇ، قانلىق تارىخ مەشئىلى نۇر ئۇ، قۇم بوراندا يۈتمىگەن مەشرەپ. مەڭگۈ ۋارىس خەلقىمىز ئاڭا، مەشرەپ بىلەن يورۇسۇن تاڭلار. بىرلىك بىلەن قوغدايلى خەلقىم، ياشا مەشرەپ، مەڭگۈگە ياشا! سۆز نۆۋىتى مەشرىپىمىزنىڭكى بېگى يۈسۈپجان ئاكىمىزغا بېرىلىدۇ. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، بېگىم باشلىق، مەشرەپ ئەھلى ۋە شۇنداقلا مۇشۇ ئوقۇشنىڭ جاراڭلاپ تۇرغان يىراق يېقىندىن كەلگەن، شۇ يىراقنى يېقىن قىلىپ، دەريا ئاتلاپ كەلگەن ھۆرمەتلىك مېھمانلار، مۇشۇ مەشرەپكە كەلگەن قەدىمىڭلاردىن نۇر ياغسۇن. مەشرەپ دانىشمەن ئاتا-بوۋىلىرىمىزدىن مىڭلىغان يىللار داۋامىدا كېلىۋاتقان تەربىيەۋى ئەھمىيەتكە ئىگە مۇھىم سورۇنلىرىمىزنىڭ بىرى. ئۇنىڭدىكى خۇش چاقچاق، ساز-نەغمە، مىللىي ناخشا ئۇسسۇللىرى شۇ ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ ئۇرپ-ئادەتلىرىنى، ئومۇمەن مەدەنىيىتىنى ۋە مۇھىمى، ئانا تىلىمىزنى ساقلاپ قالىدىغان مانا سىلەر مۇشۇ مەشرەپ كۆرگەن ئولتۇرغان ياشلىرىمىز. رەھمەت. رەھمەت، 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 رەھمەت. ئۇنداق بولسا، ھۆرمەتلىك ئەزىز مەشرەپ ئەھلى، بىز سالىمىمىزنى رۇخسەت قىلساڭلار بىر ناخشا بىلەن داۋام قىلماقچىمەن. ئەمدى سىلەر ئولتۇرۇۋېرىڭلار ئۇنداق بولسا. مۇشۇ ئولتۇرغان بارچىمىز ئاتا، دادا، بارچىمىز مۇشۇ دادىلىرىمىزدىن مۇشۇ دۇنياغا يارالغان. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلارنىڭ ھۇزۇرۇڭلارغا دادام بىلەن پەخىرلىنىمەن دېگەن بىر ناخشا ئېيتىپ بېرەي. مەرھەمەت، قوبۇل قىلىڭلار. دۇتار چالدىم، چالالمىدىم سەنچىلىك. خامان ئالدىم، ئالالمىدىم سەنچىلىك. خامان ئالدىم، ئالالمىدىم سەنچىلىك. كەلتۈرگەنتىم ھەممە ئىشنى كۈلگە. ھەرنە قىلسام قىلالمىدىم سەنچىلىك. كەلتۈرگەنتىم ھەممە ئىشنى كۈلگە. ھەرنە قىلسام قىلالمىدىم سەنچىلىك. قىلغان ئىدىڭ مېنى ئەزىز بەختىيار، بالىلىرىمغا قىلالمىدىم سەنچىلىك. تەلەي ئاشمۇ، ئۆزۈم بوشمۇ بىلمىدىم. ئوتۇن تېپىپ قالالمىدىم سەنچىلىك. تەلەي ئاشمۇ، ئۆزۈم بوشمۇ بىلمىدىم. ئوتۇن تېپىپ قالالمىدىم سەنچىلىك. قىلغان ئىدىڭ بەكمۇ رازى بالامنى، شېكەر شەربەت سۇنالمىدىم سەنچىلىك. قىلغان ئىدىڭ بەكمۇ رازى بالامنى، شېكەر شەربەت سۇنالمىدىم سەنچىلىك. مىڭ شەرت قىلسام تەس تۇرارسەن سېنىڭدىن، بىر شەرت قىلىپ تۇرالمىدىم سەنچىلىك. مىڭ شەرت قىلسام تەس تۇرارسەن سېنىڭدىن، بىر شەرت قىلىپ تۇرالمىدىم سەنچىلىك. بىر شەرت قىلىپ تۇرالمىدىم سەنچىلىك. رەھمەت. رەھمەت، رەھمەت، رەھمەت. رۇخسەت بەرسەڭلار، تۈركسىب ئاكامنىڭ 30 ئوغلى. مەن كېلىڭلار. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك 30 ئوغۇل بېگىم باشلىق، مىللىتىمىزگە خىزمەت قىلىۋاتقان ئاتىلار. بۈگۈنكى مەشرەپكە تۈركسىب ناھىيەسى سۇلتانقورغان ياشلار مەشرىپىدىن سىلەرگە يالقۇنلۇق سالام. ئەمدى بىزنىڭ مەشرىپىمىزنىڭ بېگى ھاشىم جىكام، تۈركسىب ناھىيەسىنىڭ بېگى بولغاندىن كېيىن سىز بىر ئىككى ئېغىز پاراڭ قىلىڭ. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك 30 ئوغۇل بېگىم باشلىق. مانا بۈگۈنكى كۈندە بولدى شۇنداق چىرايلىق بۇرھان باشلىق مەشرەپ مۇسابىقىنى ئۆتكۈزگەن. مانا بىيىل خۇدايىم بۇيرۇسا، مانا ئاشۇ كىتابنىڭكى پرېزېنتاتسىيىنى ئۆتكۈزۈۋاتىمىز. ئاشۇنىڭغا چوڭ رەھمەت ئېيتىمەن. ھەممىڭلارغا مۇشۇ قاتناشقانلارغا چوڭدىن چوڭدىن رەھمەت. بىزنىڭ تۈركسىپ ناھىيەسىدىن سىلەرگە بىر ناخشا سوۋغا. سىراجىدىن ساپى. ئانا بولسا، مانا يىراق كەتمەيلى، ئەمدى بىر ئىلتىماسلار بىلەن بىز قوشۇنلارغا نۆۋەتتە ئۇزاتقان بولساق، ئاۋېزوف ناھىيەلىك دوستلۇق مەشرەپ ئەھلى بولۇشى كېرەك. ئەگەر مەن خاتا ئاداشمىسام، مۇشۇ يالقۇن ئىنىمىز ئولتۇرغان ئۈستەلنىڭ يىگىتلىرى بولۇشى كېرەك. بىر چاۋاكلار بىلەن سەھنىگە كېلىپ بەرگەن بولسا. مەرھەمەت قىلىڭ. چېمپىيون، ھە، چېمپىيون كوماندىكەن بۇ، چېمپىيون كوماندىكەن. ھە، چېمپىيونلار بۇ. چېمپىيونلار. يالقۇننىڭ چوپىنى ئاجايىپ. ۋاي ئېسىل، ئېسىل. ۋاي ئەسسالامۇئەلەيكۇم. ۋاي ئەسسالامۇئەلەيكۇم، خۇش كەپسىلەر، ناھايىتى خۇشال بولدۇق. بۇرۇن بىز ئۆيلەنگەندە ئوغۇل ئولتۇرۇشقا كۆچۈرۈپ ماڭغان ۋاقىتلار ئېسىمىزگە كېلىپ كەتتى. يا، نەق ئەمدى ئاشۇ ۋاقىتلار ئېسىمگە كەلدى. دا، پراۋا، مەيلى قىش بولسۇن، مەيلى ياز بولسۇن، زادى كەتمەيسىز ۋاقىتلاردا. جەپەرجان ئوتتۇرىدا تۇرغان كۈيئوغۇل ئوخشايدۇ. سېنىڭ بېگىڭلارمۇ يا كۈيئوغلۇڭلارمۇ؟ ئانداق سەن قولدىكى ئەتىكى ۋېچىرنىڭ پرىگلاسىنىگە ئوخشايدۇ. نىكاھ قەغىزىنى قولدا كۆتۈرۈپ كەپتۇ. ياق، ئۇ نىكاھ قەغەز ئەمەس، ئەنە يالپۇزنىڭ قولدا ئېلىپ سېلىپ تۇرىدۇ. ئانا ئۇستا، كىمدىن باشلىدۇق؟ رىياسەتچى. بەگدىن دەيدۇ، بەگدىن. مانا، مانا. راست. ئەسسالامۇئەلەيكۇم. بېگىم باشلىق 30 ئوغۇل. مەشرەپ مۇبارەك بولسۇن. بىز مەشرەپكە تەييار. ۋاي، بىر چاۋاك چېلىپ قويۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم، 30 ئوغۇل بەگ باشلىق. ئەسسالامۇ ئەلەيكۇم، 30 ئوغۇل بەگ باشلىق. ئوينايلى ھەم كۈلەيلى، ئۆتۈپ بارىدۇ ياشلىق. ئوينايلى ھەم كۈلەيلى، ئۆتۈپ بارىدۇ ياشلىق. كۆپ كۈلۈپ ئاغرىپ كەتتى بىزنىڭ ئۆگە ئۆگىمىز. كۆپ كۈلۈپ ئاغرىپ كەتتى بىزنىڭ ئۆگە ئۆگىمىز. بۇ كەچنى ئۇيۇشتۇرغان كارۋان بېشى تۆگىمىز. بۇ كەچنى ئۇيۇشتۇرغان كارۋان بېشى تۆگىمىز. قىزىقتۇرىدۇ بۇ كەچنى قىزىق قىزىق پاراڭلار. قىزدۇرىدۇ بۇ كەچنى قىزىق قىزىق پاراڭلار. باغلاپ قويسا تۇرمايدۇ سۆزگە چېچەن ساراڭلار. باغلاپ قويسا تۇرمايدۇ سۆزگە چېچەن ساراڭلار. تاماقتىن ئېغىز تەگسۇن ياشلار بىلەن گۆدەكلەر. تاماقتىن ئېغىز تەگسۇن ياشلار بىلەن گۆدەكلەر. قالغان قاتقاننى يېسۇن چۈجە بىلەن ئۆدەكلەر. قالغان قاتقاننى يېسۇن چۈجە بىلەن ئۆدەكلەر. قوتەككە تاماق بولسۇن، كالا شاپاق غازاڭلار. قوتەككە تاماق بولسۇن، كالا شاپاق غازاڭلار. يېمەك ئىچمەككە تولسۇن قاچا قومۇش قازانلار. يېمەك ئىچمەككە تولسۇن قاچا قومۇش قازانلار. ئېتىلغان چاقچاقلارنى ھېچكىم ئېغىر ئالمىسۇن. ئېتىلغان چاقچاقلارنى ھېچكىم ئېغىر ئالمىسۇن. ئارىمىزدا بىر يېۋرېي بىزگە رەنجىپ قالمىسۇن. ئارىمىزدا بىر يېۋرېي بىزگە رەنجىپ قالمىسۇن. ھەي! سازەندىلەر كېلىشكەن زىلۋا بويلۇق قوشما قاش. سازەندىلەر كېلىشكەن زىلۋا بويلۇق قوشما قاش. چاقچاقلىرى بەكمۇ سەت، قۇلاق يوغان قازان باش. چاقچاقچىلار بەكمۇ سەت، يوغان قۇلاق قازان باش. سودا توڭلاپ قالماقتا مەن-مەن دېگەن ھايۋانلار. سودا توڭلاپ قالماقتا مەن-مەن دېگەن ھايۋانلار. بىراق پىسەنت قىلمايدۇ چوشقا بىلەن قاۋانلار. بىراق پىسەنت بىر مىنۇت. يېۋرېيدىن باشقا سەنمۇ سويۇۋالغان. رەھمەت ئاكا. مەشرەپ دېگەن ئەسلىدە مۇشۇنداق بولسا ياخشىدى. چىقىۋېلىپ ئالتىسى چىڭقاپ تۇرۇپ قاقشىدى. ياخشى بولدى. ئاجايىپ، بۇنى پارخاتلار خەقلەر ئۆيىگە كاتېز سالسا، ھويلىسىغا پارخاتلار بېشىغا كاتېز سېلىۋاپتۇ. شۇ. يالقۇن بىلەن ئېرشات ئاكام ئەشەدە قىشلايمىز دېدى. چارچاپ تۇرۇڭلار. ھاي، رەھمەت. مۇشۇلارنىڭ ئۇيغۇرى قىلىۋەتتۇق 5 يىلنىڭ ئىچىدە دېدى. بارىكاللا، ئېسىل، ئېسىل، ئوتسا ئېسىل. خوش كەپسىلەر، خوش كەپسىلەر. رىياسەتچىڭلار بارمۇ يا بەگدىن باشلايمىز دەپ قانداق ئىش؟ ئەسسالامۇئەلەيكۇم، بېگىم باشلىق، مەشرەپ ئەھلى ھەم يۇرتداشلار. سىلەرگە باستانلىك ناھىيەدىن ئوتلۇق سالام. Спасибо. ئەمدى ئېپەي دېگەندەك، بىزنى 5 يىلنىڭ ئىچىدە ئۇيغۇر قىلىۋەتكىنى بۇ بىر تەرەپتىن دۇرۇس. ئەمدى ئازراق بىز уже تىرىشىۋاتىمىز، ئۇيغۇر تەرەپكە ئۆتۈۋاتىمىز دېگەندەك. بىزنىڭ مەھەللىمىزدە بىزمۇ مەشەدە سايلاپ قويدۇق. بىزنىڭ مەشرەپنىڭ بېگىمىز بار، قۇربان ئاكىمىز. ئاشۇنى سىلەرگە تونۇشتۇرۇپ قوياي. بىزنىڭ ئازراق تەييارلىغان نومۇرىمىز بار، شۇنى سىلەرگە كۆرسىتىپ بېرەيلى دەۋاتىمىز. Давай, дядя Коля, зажигай. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئوپتىزغۇن مەشرەپ ئەھلى. بۈگۈن مانا شۇ مۇشۇ كىتابنىڭكى مۇناسىۋىتى بىلەن مەشەدە پۈتكۈل يىگىت باشلىرى، ھەققەيەردىن كەلگەن بارلىق مېھمانلار مەشەدە ئولتۇرىدۇ. بايا كىتاب توغرۇلۇق ناھايىتى چىرايلىق پاراڭلارنىمۇ ئاكىلىرىمىز شۇنداق ياخشى سۆزلەر بىلەن تەبرىكلەپ، ھەممىمىزگە ياخشى سۆزلەرنى ئېيتتى. ئاشۇ چىققان كىتاب ھازىرقى بىزنىڭ دەۋرىمىزدىكى كېيىنكى ياشلىرىمىزغىمۇ بىر دەرس بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاشۇ يادىكار ئاكىمىزغا يازغان كىتابىغا ناھايىتى ھەممىمىز مىننەتدار، رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. ئەمما يەنە بىزنىڭكى بالىلىرىمىز كىچىككىنە بىر پەدە بولسىمۇ ساز چېلىپ بېرەيلى دەپ ئۆزئارا تەييارلىق قىلىپ كەلگەن. شۇنىڭ بىراز تىڭشىساڭلار. ئېگىز-ئېگىز تاغلار ئويناپ ئاققان شوخ سۇدا. ئۇلغايدۇ ئارزۇدا. ساڭا باقسام ئۇلغايدۇ دىلدا ئارزۇدا. ساڭا ئېيتاي، ساڭا ئېيتاي، گەپلىرىم قېنى ئەمدى سول قول تەرەپتىن، بىراقلا سول قول تەرەپتىن تۈگىتىۋېتەيلى. ئالاتاۋ. ئالاتاۋ ناھىيە. قېنى. يارىتىڭ. ئەسسالامۇئەلەيكۇم، بېگىم باشلىق. ھۆرمەتلىك 30 ئوغۇل. بۈگۈن مۇشۇنداق چىرايلىق كېلىپ بەرگىنىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. ئاساسەن، يىراقتىن كەلگەن مېھمانلىرىمىزغا، مۇشۇ سوغۇقلارغا قارىماي كەلگىنىڭلارغا مىڭ بىر رەھمەت. مەشرەپلىرىمىز ناھايىتى چىرايلىق ئۆتۈۋاتىدۇ. ئەبىيام ئالىملىرىمىز، ئالىم ئاكىلىرىمىز، بىزنىڭ ئىنىلىرىمىز ناھايىتى چىرايلىق پاراڭلارنى ئېيتىپ كەتتى. بۈگۈنكى مەشرەپنىڭ، بۈگۈن مەشرەپ توغرۇلۇق. ئەمدى ئۇنى ھەممىسىنى تەكرارلاپ ۋاقىتنى ئېلىپ يۈرمەي، بىزنىڭ يادىكار سەبىتوف ئاكىمىزغا مىڭ بىر رەھمەت. بىر ئاز ۋاقىتنىڭ ئىچىدە مۇشۇنداق بىر كىتاب چىقارماق دېگەن بۇ ناھايىتى چوڭ گەپ. بۇ بىزگە ئاساسەن ناھايىتى كېرەك كىتابلارنىڭ بىرسى، ئاساسەن ياشلىرىمىزغا، بۇ بالىلىرىمىزدىن بالىلىرىمىزغا قالدى. ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدە تۇرغان بىزنىڭ بېگىمىز بۇرخان ئىنىمىزگە مىڭ بىر رەھمەت. ئۇنىڭ 30 ئوغلىغا مىڭ بىر رەھمەت. يەتتە رايوننىڭ يىگىت باشلىرىنىڭ قوللىشى بىلەن مۇشۇ ئىشلار بوۋاتىدۇ. ئۆتكەندە مانا ئۆزۈڭلار بىلىسىلەر، 12 مۇقام كىتابنى شۇنچىلىك ياخشى چىقاردى. ئۇنى بالىلارغا، نەۋرىلەرگە ۋاراقلىتىپ، ئانچە-مۇنچە كۆرسىتىپ بېرىۋاتىمىز. بۇ ئەمدى ناھايىتى ئۇزاق ۋاقىتلار قالدى. مانا ئەمدى ئىككىنچى كىتاب، بىزنىڭ مەشرەپلەر توغرىلىق، ئۇرپ-ئادەتلەر توغرىلىق مانا يېزىپ يەنە چىقىرىپتۇ. بۇمۇ ئەمدى بىزنىڭ ئەۋلادىمىزغا ناھايىتى كېرەك كىتابلارنىڭ بىرسى. بۇرخانغا، بۇرخاننىڭ مۇشۇ 30 ئوغلىغا، دىيار ئانسامبىلىنى ھەممىسى قوشۇپ، مىڭ بىر رەھمەت. مۇشۇلارنىڭ يۈگۈرۈپ يۈرۈپ مۇشۇنچىلىك ئىشلار قىلىۋاتقىنىغا، سىلەرنىڭ بارلىقىڭلارنىڭ ئۆي ئىچىگە بىر ناھايىتى ياخشىلىقلارنى تىلەيمەن. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك بېگىم باشلىق 30 ئوغۇل. ئەمدى يارمەمەت ئەبە كىتاب توغرىلىق ئېيتىپ كەتتى. بۇ كىتاب چىقارماق ئوڭاي ئەمەس. ئۇنى يازىدىغان ئادەم، ئۇنى ئويلاپ، نەچچە مىڭ دېگەن ئادەم ئوقۇيدۇ بۇنى. مەشرەپ بىزنىڭ بۇددىزم ۋاقتىدا پەيدا بوپتىكەن. سىلەر ھەممىڭلار ئاتۇشتا بولغان بولساڭلار، بىز ئۇيغۇر خەلقى، بۇراخان سۇلتانى ئۆز ۋاقتىدا ئىرانلىقتىن سامانى دېگەن ئادەمنى ئەكېلىپ، 23 ئىمامنى ئوقۇزۇپ، بىزنى مۇسۇلمانلىققا كىرگۈزگەن. پۈتۈن يەر، بۇ سرېدنىيە ئازىيە بويىچە ھەممە مىللەت بىزنىڭ ئارقىلىق مۇسۇلمانلىققا ئۆتكەن. شۇنداقلا بىزنىڭكى ئالمۇتا بويىچە ئۇيغۇرلارنىڭكى شەھەرلىك مەدەنىيەت مەركىزى بويىچە ناھايىتى چوڭ ئورۇننى ئىگىلەيدۇ. شەھەرلىك ھاكىملار بىز توغرىلىق ناھايىتى ياخشى پاراڭلارنى قىلىۋاتىدۇ كېيىنكى ۋاقىتلاردا. مۇشۇ سىلەرنىڭكى تەرتىپلىك ئوينىشىڭلار، تەرتىپلىك يۈرۈشۈڭلارنى ھەر يەردە ھەممىسى بىلىدۇ. خۇدايىم سىلەرگە ئالدىڭلارغا ياخشىلىق كەلسۇن. مۇشۇ بۇرخاندەك يازغۇچىلار، بۇرخاندەك بالىلار، مەن-مەن دېگەن بالىلار، ئاشۇلار بىلەن قوشۇمچە ئىشلەۋاتقان مۇشۇ بالىلار، ھەممىڭلارغا تەن ساغلىق تىلەيمەن. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. رەھمەت، ئاكا، رەھمەت. رەھمەت، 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 رەھمەت. مەرھەمەت، كىم داۋاملاشتۇرىدۇ؟ سىز كەلدىڭمۇ؟ ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك 30 ئوغۇل، مەشرەپ بېگى. بۈگۈنكى مەشرەپ مانا مۇبارەك بولسۇن. تۇنجى چىققان كىتابىمىز مۇبارەك بولسۇن. ئىشقىلىپ مۇشۇ كىتابنى چىقىرىپ، كۈچ-قۇۋۋەت چىقىرىپ ئولتۇرغان ئاكىلىرىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتقۇم كېلىدۇ. ئىشقىلىپ مۇشۇ كىتابنىمۇ دۇرۇس يەرگە ئىشلىتىپ، ئەقىل بىلەن بالىلىرىمىزغا، ئۆزىمىزنىڭ نەۋرە-چەۋرە دېگەندەك دۇرۇس يولغا ئېلىپ مېڭىشقا مەن ئۆزەمنىڭ نامىدىن تىلەكداش بىلدۈرىمەن-دە. شۇنداق خۇشالمەن بۇ كىتاب چىققىنىغا. رەھمەت سىلەرگە. ئەمدى بۇ ئۇيغۇر خەلقىدە ناخشا چاقچاقسىز بولمايدىكەن دەيدۇ. بىر ئىككى لەتىپە ئېيتىپ بېرەي. ئاتاقلىق ھېسام ئاكامىزنىڭ لەتىپىلىرى. بىر كۈنى بىر كىشى يۈگۈرۈپ كېلىپلا، ھېسام ئاكامنىڭ ئالدىغا كېلىپلا، «ھەي، ھېسام ئاكا، مۇشۇ تاۋۇتنىڭ ئالدىدا ماڭغان ياخشىمۇ يا كەينىدە ماڭغان ياخشىمۇ؟» دېسە، ھېسام ئاكام تۇرۇپ قېلىپ، «ھەي، ئۇكام، نەدە يوق بىر سوئاللارنى قويسەڭكەن، ئاشۇ تاۋۇتنىڭ ئىچىدىلا بولمىساڭ، نەدە بولساڭ كارىم نېمە مېنىڭ» دېگۈدەك. شۇنىڭغا ئوخشاشلا بىر كۈنى ھېسام ئاكام ئاچىقىپ، كۆچەتلىرىنى ئالدىغا، ئۆيىنىڭ ئالدىغا تىكىپ قويىدىكەن-دە، قەشقىرىن سۇغۇرۇپ، سۇغۇرۇپ ئەكىرىپ ئۆيگە ئەكىرىپ قويىدىكەن. بۇنى كۆرگەن قوشنىسى يۈگۈرۈپ كېلىپلا ھەيران قېلىپ، «ۋوي، ھېسام ئاكا، بۇ نېمە قىلغىنىڭ؟» دېسە، «ئۆزۈڭنى مەھكەم تۇت، قوشناڭ ئوغرى تۇتما» دېگۈدەك. رەھمەت. رەھمەت، رەھمەت، رەھمەت. رەھمەت. رەھمەت، مەشرەپ ئەپەندى. ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. رەھمەت، رەھمەت، رەھمەت. چاۋاك چېلىپ قويۇڭلار، ئالاتاۋ ناھىيەسى. ئالمالى ناھىيەنىڭكى 30 ئوغلى بار، مانا بىر چىرايلىق ئولتۇرۇپتۇ. مەشەگە چىقىپ، ئۆزىنى كۆكۈتى بۇ، بىردەم يېرىمدەم ئىككى ئېغىز سۆزنى بولسىمۇ بىر ئاڭلاپ قويايلى، چاۋاك چېلىپ قويۇڭلار. ئالمالى ناھىيەنىڭكى 30 ئوغلى. رەھىمجان بېگىم باشلىق. ئوغۇل بالا رەھىم. تاستاكتا 8 ئادەمگە يىگىت ئىشى بۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك 30 ئوغۇل بېگىم باشلىق. دېھقان مەشرىپىدىن سىلەرگە ھەممىڭلارغا يالقۇنلۇق سالام. Приветствую. مەشرەپكە ھەم مەشرەپكە چىققان مۇشۇ تۇنجى قېتىم چىققان كىتاب، شۇنىڭغا ئارنالغان كىتاب مەشرەپلەرگە مۇبارەك بولسۇن. Спасибо. ئەمدى سۆزلەۋەتسەم، جىق سۆزلەۋەتمە. ئىبايدۇللا ئۇكىمىز بىزنىڭ مەشرەپنىڭ ئەزاسى. شۇنىڭغا داۋاملاشتۇرۇۋەتسۇن سۆزىمىزنى. ئەمدى مەيدە، ئەسسالامۇئەلەيكۇم، 30 ئوغۇل مەشرەپ بېگى. راست، بۇ تۈركسىبنى بولغانكى، بۇلارنىمۇ ئۇيغۇر قىلىۋالدۇق، خۇداغا شۈكۈر. قېنى، ماياققا چىقساڭ سەن، نېمە ئولتۇرۇپ، بىكار، بىكار. ئەمدى بۇ تۈركسىبتە، ئەبە مەيدە بىزنىڭكى دېپۇتات شەۋكەت ئوماروف چىرايلىق سۆزلەرنى دەپ كەتتى. مەيدە ئېرشاتلار، راست بالىلىرىڭلارغا بەرمىسەڭلار، يولداش ئاكا، ماشتاق ماقاۋ بولۇپ يۈرىسىلەر. ئۇيغۇرچە ئوقۇغان بولساڭ، مېنىڭ ئوخشاش ۋاتساپتىمۇ چۈشمەيسەن، گۆك. ھەدە راست، مەيدە بېگىم. مەيدە يادىكار ئاكىمىز بارمۇ مەيدە؟ ھە، كېتىپ قالمىغاندۇ يادىكار ئاكىمىز؟ ئاكا، كىتابىڭىز مۇبارەك بولسۇن. ئەمدى بىزنىڭ بېگىمىزمۇ كىتاب چىقىرىمىز دەپ، يىلىغا بىر كىتاب چىقىرىۋاتىمىز بىز. پۇلىمىز يوق بولسىمۇچۇ. ئەمدى مەيدە، نېمە؟ نوكا ئاغىنەم، ئورنۇڭ تۇرۇۋەتكىنە. نۇرمەمەت قېنى. مانا. گىتلېرنىڭكى двоюродной ئىنىسى بۇ. ئەنە بۇنىڭ قىزىق يېرى، بۇ نوكانى يەركەنتتە ماشتاق رېگىئونالنىي مەشرەپ بولسا بىر يازغۇچى كىتاب ئەكىرىپتۇ. مانا كىتاب يازغان، 2000دىن ئالساڭلار بۇنى دېسە، نوكا تۇرۇپلا، ۋاي ئاناڭ، دادامنى يىلغا بىر قېتىم بېشىغا چىقىپ قۇرئان ئوقۇمايمەن، 2000 قېپسى كىتابىمۇ ئوقۇيمەنمۇ دېگەن ئوغۇللار بار. ئەنە مەن يەنە ئەركىن ئاكام ئولتۇردى يېنىدا. ئەركىن ئاكام ئولتۇردى. ئۇمۇ بىچارە 500، 5000 تال كىتاب چىقىرىپ قويغان. توۋا بېسىپ ئۇنىڭ ئۆيىدە ياتىدۇ. كىتابلىرى ماڭمىدى ئۇنىڭكى. ئەمدى مەنمۇ مانا كىتاب چىقىرىمەن دېگەندە، مانداق ئىشلار بولۇپ كېتىپلا كىتابنى توختىتىپ قويدۇم. خۇدايىم بۇيرۇسا 19-يىل چىقىرىمەن بىر كۈچلە. سەن ئوچۇقىنى دېمەمسەن؟ مەن كىتاب چىقىراي دېگەنتىم، كىنورۇم چىقىپ كېتىپ، كىتاب توختىدى. ھە، ئاشتاقمۇ ياخشىكەن. مۇنداقلا ئالساڭ، ھېلىقى بۇرۇن كۈندە قايسى كىنوسى، بروس لى، ژان كلود ۋان دام. تېلېفوننى مۇنداقلا ئالساڭ، ۋان دام بولۇپ چىقىسەن-دە. ھازىر خەقلەر توي تۆكۈنگە بارسا، بىر-بىرى بىلەن كۆرۈشكەندە، «ئەسسالامۇئەلەيكۇم، قانداق ئەھۋالىڭلار؟ ئىبەكتىن باشقا قانداق يېڭىلىق بار؟» دەيدىغان بولدى. ھەدە مەيدە بىر ئادەم بالىسى ماشتاق كېتىپ بارسا، ئادەم بالىسى كېتىپ بارسا، يولنىڭ چېتىدە بىر شەيتان قايغۇرۇپ ئولتۇرۇپتۇ-دە. ئادەم بالىسى يېنىغا كېلىپ، «ھەي شەيتان، نېمە قايغۇرۇپ ئولتۇرىسەن سەن؟ بۇرۇن ئادەملەرنى ۋەسۋەسىگە سېلىپ، سوقۇشتۇرۇپ ئويناتتىڭ» دېسە، شەيتان دەپتۇ، «ھازىر ۋاتساپ دېگەن بىر نېمە چىقىپ كېتىپ، ئادەملەر ئۆزلىرى بىلەن ئۆزلىرى سوقۇشۇپ، مەن قىلىدىغان ئىشمۇ قالمىدى» دەپ ئاشتاق دېگەنكەن. شۇنىڭغا مەيدە ھازىر مۇنۇ كۈلكە چاقچىقىمىزنى مەيدە يەنە بىر لەتىپ ئەمدى كەلگەندە قوشۇۋېتەيلى. مانا تۈركسىپ بىزگە چىقىپ بەر، بېنزىن قۇيۇپ بېرىمەن دېدىغۇ. ئۇنداق بىر قورادا ئالمالىنسكىي رايون قۇيۇپ بېرىمەن دېدى. ئەنە مۇنۇ رەھىم ئاغىنىم سۆزلەمسەن، يىگىت ئىشى سەككىز ئادەمگە بۇ. تاستاقتا بىر كۋارتال سەككىز ئادەم تۇر. ئەسسالامۇئەلەيكۇم. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئوتتۇز ئوغۇل، مەشرەپ بېگىم. مۇشۇ مەشرىپىڭلارغا ناۋرازباي ناھىيەسى مۇبارەك بولسۇن. مۇشۇ كىتاب چىققىنىغا، مەراسىمىگە مۇبارەك بولسۇن. كېلەچەكتە ئويلايمەن، مۇشۇ مەشرىپىمىز گۈللىنىۋەرسۇن. ئۆمۈرلۈك بىرلىك شۇ ئۈچۈن. ئالمالى رايونىدا تۆتلا ئادەمكەن، گېنېرالنىي يىگىت بېشى رەھىمجان بۇلارنىڭ. رەھىم ئاداش، سەنمۇ بايغۇ دادامنىڭ كىتابىنى بىر چىقىرىپ بەرگىنە سۈرتۈڭ. رەھمەت ئاداش. رەھمەت، رەھمەت. چاۋاك چېلىپ قويۇڭلار. رەھمەت. ئەخمەت ئاكا، مۇشۇ ئۆتكەندە دەپ بەرگەن يۇمۇرنى مەن قايتىدىن دەپ بەرگۈم كېلىۋاتىدۇ. بۇ ئىبەيدۇللا ئاكىمىز ئەمدى يېقىن بولغانلىقتىن يەركەنتكە تويغا بېرىپ قېلىپ، ئەمدى بىزنى كەپتۇ ئەكبەرجان ئەمدى. بۇ مەن كىچىك بولساممۇ ئاداش دەيدۇ، ئاداش، ما بىر يەركەنتنىڭ تويىغا كېلىپ قالغان، بۇ يەرنىڭ سەل قائىدىلىرىنى مەن ياخشى بىلمەيمەن، بۇ يەردە قانداق گەپلەر ماڭىدۇ، قانداق ئويۇنلار ماڭىدۇ، بىر قۇر دەپ بەرسەڭ يا بولمىسا يېزىپ بەرسەڭ دېيىدى. ماقۇل دەپلا بۇنىڭغا يېزىپ كومپيۇتېردىن بىر ئۈچ تۆت ۋاراق چىقىرىپ بەردىم. شۇ بىلەن تويغا كەتكەن، ئەتىسى بىزنىڭ ئۆيگە كەپتۇ. خۇشال، ۋاي ئاداش، ساڭا رەھمەت. تۈنۈگۈن سەن يېزىپ بەرگەن لەتىپە يۇمۇر گەپلەر بىلەن، ئاي، يەركەنتنىڭ دوستلۇق دېگەن رېستوراندا توي ئۆتكۈزۈۋىدىم. ئالامەت توي بولدى. ئۆينىڭ ئىگىسى رازى بولۇپ كېتىپ، ستاۋكىنىڭ ئۈستىدىن يەنە 10 مىڭ تەڭگە قوشۇپ بەردى دەپ، ئىككى تال 5000 تەڭگىلىكنى كۆتۈرۈپ كەپتۇ. ھە، بۇنى نېمە قىل دەيسەن دېسەم، مۇشۇنى چىن كۆڭلۈمدىن ساڭا ئېلىپ كەلدىم دەيدۇ. ۋاي، رەھمەت، ئىبەيكا. مەن سېنىڭدىن رازى. سېنىڭ كۆڭلۈڭگە رەھمەت. سېنىڭ كۆڭلۈڭگە رەھمەت. بۇ تىيىننى ماڭا بەرمە. 5000 تەڭگىنى چوڭ بوۋاي مامايلارغا بەرگىن، ماڭا بىر دۇگا قىلىپ قويسۇن دېسەم، يەنە بىر 5000نى نېمە قىلىمەن دەيدۇ. بىزنىڭ ئۆيدىن چىققاندىلا چوڭ يولغا ئايلانغاندا، بىرىنچى ئالدىڭغا چىققان ئادەمگە بەر. شۇ رازى بولسا بولدى، مەن رازى دېيىۋىدىم. بۇ چىقىپ كەتكەن، 10 مىنۇتتىن كېيىن قايتىپ كەپتۇ. ئاداش، چاتاق بولدى، ئۆزۈڭ ئارىلاشمىساڭ بولمىدى دېدى. نېمە ئىش بولدى دېسەم، سېنىڭ ئۆيۈڭدىن چىقىپلا چوڭ يولغا ئايلىنىۋىدىم، ئالدىمغا چىرايلىق بىر ياشلىق قىز چىقتى. مانا ئۇكام، 5000 تەڭگە دەپ بەرسەم، 10 مىڭ بېرىسەن دەۋاتىدۇ. يا ئۇكام، چىن كۆڭلۈمدىن بېرىۋاتىمەن. مۇشۇ 5000غا رازى بولدۇڭ دېسەم، 10 مىڭ بەرمىسەڭ پاراڭ قىلما دەۋاتىدۇ. يا ئەكبەرجان، 5000 بەر دېگەن دېسە، ئۇ بىزنىڭ پاستاياننىي كلىيېنت، چاتىقىڭ بولمىسۇن دەيدۇ. بۇ نېمە ۋەقە بولدىكى دەپ چىقسام، ئەشەدە بىز تويلارغا ئاپىرىپ يۈرگەن ئۇسسۇلچى قىزكەن، بىر ئۇسسۇلنى 5000دىن، ئىككى ئۇسسۇلنى 10 مىڭغا بېرىپ يۈرگەن قىز. بىز تويلارغا ئاپارغان چاغدا بىزگە سكىدكا قىلىپ يۈرگەن، پوسويسكىي چىقىپ يۈرگەن قىزكەن، بۇمۇ يۇلتۇز بولۇپ كەتكەندىن كېيىن، بۇنىمۇ تامادىغۇ دەپ، بۇنىڭغا سىرازۇ زارياجات قىلىپ قاپتۇ. ئاشۇنىڭدىن كېيىن بۇ يەركەنتتە تامادىلىق قىلماي، ئاشۇنداق ۋىدېئولارغا چىقىدىغان بولدى. ماشۇنداق بىر ياش بىرى، ياشراق بىرى ئۆلگىنىنى بىلىپلا، ئۆلىدىغىنىنى بىلىپلا، بالىسىنى چاقىرىپ، جېنىم بالام، مەن ئۆلۈپ كەتسەم، مۇھتەرەم جامائەت كىرىپ، داداڭ نېمىدىن ئۆلۈپ كەتتى دېسە، سپىد بولۇپ ئۆلۈپ كەتتى دەپ باشلايدۇ. مەن مۇھتەرەم جامائەت، قانداق دادام سپىد بولۇپ ئۆلۈپ كەتتى دەيمەن دېسە، زاتو بالام، ئاپاڭ ئۆلگۈچە ئۆمۈر بويى يېنىغا بىر ئەخەق كەلمەيدۇ دەپ باشلىدى. ھەي، بارىكاللا. مانا، ئەخمەتچىكە. ھە، بۇ مىكروفوننىڭ قايسى چىقىرىۋاتىدۇ، كىچىككىنە بېسىپ قويۇپساڭلار. مانا، ئەمدى گەپنى گەپكە قوشۇپ قالدى، خاپا بولمايسىلەر. مانا، بىر ئىچىپ ۋەيران بولۇپ كەتكەن بىر ئالكاش تۆت كوچىنىڭ بۇلۇڭىدا كەيپى ئولتۇرسا، بىر ئادەمنىڭ مۇردىسىنى يېپىپ مېڭىپتۇ-دە، جامائەت. ئەمدى ئالدىدا بالىلىرى يىغلاپ ماڭىدىغۇ. بالىلىرى يىغلاپ ماڭغۇدەك، قاراڭغۇ ئۆيلەرگە ماڭدىڭغۇ ئاتام، زەي ئۆيلەرگە ماڭدىڭغۇ ئاتام، سوغۇق ئۆيلەرگە ماڭدىڭغۇ ئاتام، ساۋ لىككىنى بېشىغا كۆتۈرۈپ، ۋە موللا بىزنى ئۆيگە ئېلىپ ماڭمىغاندۇ دەپ. رەھمەت، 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 رەھمەت. قېنى ئۇلاشتۇرۇۋېرىمىزغۇ دەيمەن. ئۇلاشتۇرامدۇق، ئەمدى كەلگەن يېرىگە كەلدۇق. كەلگەن يەرلىرىدە يەنە بىر. ئەنە بۇ تالغار ناھىيەنىڭكى 30 ئوغلى بار. سىلەرنى مەشەگە تەكلىپ قىلساق قېنى، كېلىڭلار. چاۋاك چېلىپ قويۇڭلار تالغار ناھىيەنىڭ 30 ئوغلىغا. ھە، نى بالىلار بار بۇنىڭ ئىچىدە، نى ئاكىلىرىمىز بار. مانا. راست، بۇ يەردە مانا تالغار مەدەنىيەت مەركىزى. مانا ئوكتيابىر ئاكام بار، مانا 10-ئاي. ئەخمەتجان ئاكام بار، مانا ئېسىل. ساڭا ياقمىسا ئېتىڭنى سەن دېكابىر قويۇۋال، نۇرئەخمەت دېگەن. يا، مۇنۇ يانۋار يامان سوغۇق كېتىپ، ئوكتيابىرنى باشلاپ كەلدۇق. قېنى مانا تالغار ناھىيەنىڭكى 30 ئوغلى، كىمگە بېرىمىز سۆزنى؟ مانا مەيدە بىزنىڭكى مانا يىگىت باشلىرىنىڭكى ئۈستىدىن قارايدىغان بىزنىڭ بېگىمىز بار، ئوكتيابىر ئاكام. مانا ئوكتيابىر ئاكام. مانا مەيدە ئەخمەت ئاكام، ماياق كېلىڭ. مانا بېساغاچنىڭ يىگىت بېشى، بۇلار ماياق مىچۇرىنىڭكى، رەھىم ئاكىمىز. ماياق مەدەنىيەت مەركىزى قىزىل غەيرەتنىڭكى. ئاۋ، تالغار رايونىنىڭكى. ماياق بىزنىڭكى ئىنىمىز ماياق كەلگىنە، مانا مەشۇر ئىرشاتنىڭكى ياردەمچىسى. بېساغاچ. بېساغاچنىڭكى. مانا گېز ئىبەيدۇللا قىزىل توچ ئىشتىرنىڭكى. مەن قىزىل توچ ئىشتىرنىڭكى، مۇشۇلارنى كىرىشاۋايت قىلىمەن مەن. سەن نېمىشقا قىزىل توچ ئىشتىرنىڭكى، ئايىغىڭ تۆت بولغاچقا چىتىرى بولۇپ قالدىڭ؟ چىتىرى ۋىدى. Полный привод. ئەسسالامۇئەلەيكۇم، ئوتتۇرغۇل مەشرەپ بېگى. ئەنە بۇ يەردە بىزنىڭكى تالغار ناھىيەلىك مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى ئىمىنجان ئاكام بار، بىر ئېغىز سۆز قىلسۇن. شۇنىڭكى بىر لەتىپە ئېيتىپ بېرىمىز. ئەسسالامۇئەلەيكۇم. 30 ئوغۇل يىگىت بېشى. مانا بۈگۈن كۈنلۈكتە دۇرۇژبا مەھەللىسىدە ناھايىتى چوڭ مەشرەپ بولۇۋاتىدۇ. ئۇ بولسىمۇ ئالمۇتۇ شەھىرىنىڭكى مەشرىپى. ئۇنى بۇرخاندىن ئىنىمىز باشقۇرۇپ كېلىۋاتىدۇ. بۇرخاندىن ئىنىمىز بۇنىڭدىن باشقىمۇ نەچچە مەشرەپلەرنى ئۆتكەزدى. نۇرغۇن ۋەتىنىمىزگە، خەلقىمىزگە نۇرغۇنلىغان ئىشلارنى قىلىپ كېلىۋاتىدۇ. ئۇنى ھەممىمىز بىلىمىز. شۇنىڭغا قوشۇلۇپ بۈگۈن يادىكار ئاكامنىڭكى ھەر دائىم گېزىتخانىغا بارىمىز. يادىكار ئاكامنىڭكى يازغان ستاتيالىرى نۇرغۇن بۇرۇنقى كۆڭۈلدىن چىقىرىپ، خەلقىمىزنىڭ كۆڭلىدىن چىققۇدەك ستاتيالارنى يازىدۇ. يادىكار ئاكا، سېنىڭ ئاشۇ مەشرەپ توغرۇلۇق يازغان كىتابىڭنى تالغار ناھىيە نامىدىن چوڭ-چوڭ رەھمىتىمىزنى ئېيتىپ باش ئېگىمىز. مانا مەشرەپ دەيدۇ، مەشرەپ ئابايتىن بېرى نۇرغۇنلىغان ئالىملىرىمىز، ئەغىلىرىمىز، يىگىت باشلىرى سۆزلەپ كەتتى. شۇنىڭغا قوشۇلۇپ، مەشرەپكە، ئەنە مەشرەپ، مەشرەپ قالسۇن، خەلقىمىز مەدەنىيىتىمىزنى، ئۇرپ-ئادىتىمىزنى، مەشرىپىمىزنى مەڭگۈ ساقلىنىپ قالايلۇق دېسەك، بالىلىرىمىزنى ئانا تىلدا ئوقۇتۇپ، مەشرەپكە تەييارلىق قىلساق، دىنىمىزما، ئۇرپ-ئادىتىمىزما، مەشرىپىمىزما مەڭگۈ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلار مۇشۇ مەشرەپتە ياخشى ئويناپ، ياخشى كۈلۈپ كېتىڭلار. مەشرىپىمىز مەڭگۈ بولسۇن. ئامان-ئېسەن بولايلۇق، بىرلىكتە، تىرلىكتە بولساق، نۇرغۇن ئىشلارنى قىلىمىز. ئاسسامبلېيەدە ئابام ئېيتىپ كەتتى، بىرىنچى ئورۇندا ئۇيغۇر مەدەنىيەت مەركىزى تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاشۇلارنى قوللاپ-قۇۋۋەتلەپ، يىگىت باشلىرىنى، مەدەنىيەت مەركىزى خانىم-قىزلارنى، ئاقساقاللارنى قوللاپ-قۇۋۋەتلەپ، مۇشۇنداق ئىشلەپ يۈرۈۋېرەيلى. خەلقىمىز ئۈچۈن خىزمەت قىلايلى. Спасибо. دىققىتىڭلارغا رەھمەت. تەييارلىقىڭلار باشقا يوققۇ دەيمەن، ئولتۇرساڭلار قېنى. ئولتۇرۇڭلار. رەھمەت، رەھمەت، چاۋاك چېلىپ قويۇڭلار. رەھمەت، چاۋاك چېلىپ قويۇڭلار. قېنى، ھۆرمەتلىك ئوتتۇز ئوغۇل، شۇنداقلا بۇ يەردە چېلەك ناھىيەسىنىڭ ئوتتۇز ئوغۇلى بار. مانا ئۆزىمىزنىڭ ئىللىق ئىنىلىرىمىز، ئاغىنىلىرىمىز. قېنى، چاۋاك چېلىپ قويۇڭلار، تەكلىپ، مەيگە چىقىڭلار بالىلار. ۋا، چېلەكنىڭكى. 35 گرادۇس سوغۇقنى ئاز دەپ، بۇلار شامال ئۇرۇپ، ماياقتىن دېدىم، دۈمبىلىرىم شامال ئۇرۇۋاتىدۇ. ماڭسىمۇ يېڭىشىپ ماڭىدۇ ئەمەسمۇ؟ بۇ ئىرشات ئەسمەتوف بىر نېمىلەر يېزىپ بەرگەنمۇ؟ ھەممىسى بىر ۋاراقتىن چىقىۋاتىدۇ. قېنى، كىمگە بېرىمىز سۆزنى؟ ھۆرمەتلىك ئوتتۇز ئوغۇل، مايدىن. يا، جىگىت ئىشى بار، جىگىت. ئاغىنىمىز بار، جىگىت ئىشى. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك يىگىت بېشى، مەشرەپ ئەھلى. ئەمدى بىز چېلەك تەۋەسىدىن نۇرغۇنلىغان، ئۇنى يادىكار ئاكامنى بىرىنچى دەپ كېتەيلى، كىتابىڭلار يورۇق كۆرۈپتۇ، مۇبارەك بولسۇن. ئەمدى بىز چېلەك تەۋەسىدە بىر رەپىقەم دەپ كەتتى. ھۆكۈمەت ئۇنتۇپ قالدى. چېلەك تەۋەسى ئىنتايىن ئېغىر جايدا دەپ. مانا خۇدايغا شۈكرى، بىر يىل بولۇپ قالدى. بىزنىڭ چېلەك تەۋەسىمۇ ئاستا-ئاستا كۆتۈرۈلۈپ، مۇشۇنداق ياقلىرىمىز يىغىلىپ، بىزنىڭ ناھىيەدە 14 يېزا بار، 14 يېزىدا 14 مەشرەپ بار دېسەك بولىدۇ. ئىگىلىرى مۇشۇنداق ياش بالىلىرىمىز. مەشرەپنىڭ مەقسىتى نېمە دېسەڭلار، بىز، مېنىڭ ئويۇم بويىچە، كېلەچەككە بالىلىرىمىزغا قالدۇرۇپ قالغان ئىز، ئۇيغۇرنىڭ ئىزى. بىزنىڭكىدىن، ئەجدادلىرىدىن قالغان مەشرەپ مىراس بولۇپ قالغان بولسا، مۇشۇ بالىلار ھازىر بالىلىرىمىزنى تەربىيە قىلىۋاتىدۇ. ئەمدى چېلەك تەۋەسى، مانا يېقىندا ئېيتىپ كەتسەك، تونۇشتۇرۇپ كېتەيلى. روزىباقىيېۋنىڭ 100 يىلى بولدى. بىز شۇ يەردە ئۇيغۇر يۇرتى، ئۇيغۇر يۇرتى، چېلەك يۇرتى، بىز بارغۇ دەپ بىرىنچى نازاربايېۋنىڭ شۇ تۇغان يەر پروگراممىسى بىلەن، رۇھانىي جاڭغۇرۇ بىلەن بىرىنچى باشلاپ ئۆملۈكتە، بىرلىكتە روزىباقىيېۋ شكولىنىڭ، مەكتەپنىڭ ئايىغىنى جۆندىدۇق. 14 مىليون خىراجەت قىلدۇق. ئۇ ھەممىسى ئۇيغۇر بالىلىرى، يۇرتداشلىرىمىز ياردەم قىلدى. شۇ بىزنىڭ مەقسىتىمىز نېمە؟ كېلەچەكتە ھازىر كىتابلىرىمىز چىقىۋاتىدۇ دەيدۇ. كىتابنى بىز ئوقامىز. ئارقىمىزدىكى 20 يىلدىن كېيىن ئوقۇيدىغان كىتابلار ئاشۇ بالىلار بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن قىممەتلىك مەشرەپ ئەھلى، ھەممىڭلارغا، قولۇڭلارغا سىرغا، بارغان يېرىڭلارغا بالىلىرىمىزنى ئاشۇ، مۇشۇ مەشرەپتىن قالغان نەرسىنى ئۇيغۇر مەكتەپلىرىگە بېرىش. ئەمدىغۇ چېلەك تەۋەسى كىچىككىنە جۆندەلدى. ھەر يىلىغا بىر يىلدا 350 بالا مەكتەپ پۈتتۈردى، ئۇيغۇرچە مەكتەپ. مانا، تۈنۈگۈن 18 بالىمىزنى ئىلمىي ئىشلار بىلەن ئاستاناغا ئەۋەتتۇق. رېسپۇبلىكانسكىي كونكۇرس دەپ قويدۇق. بىر قىزىمىز نوۋوسىبىرسكقا ماڭىدۇ. ئۇ ياشلىرىمىز ئۇ. ئۇيغۇرچە پۈتتۈرگەن ياشلىرىمىز. رەھمەت. رەھمەت، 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 رەھمەت. ئەكبەرجان. كىم بار يەنە؟ ئوتتۇز ئوغۇل مەشرەپ بېگىم، بىز مايدىن ئاكامنىڭ پوددېرژكىسى دەيدىغۇ، پوددېرژكىسى بىلەن مانا چېلەك تەۋەسى غەيرەت يېزىسىدىن كەلدۇق. مۇشۇ بالىلىرىمىز ھەممىسى مۇشۇ غەيرەت يېزىسىدىن. غەيرەت يېزىسى دېگەن 300 سېميادىن قۇرغان بىر مەھەللە. ئۇ مەھەللىنىڭ ئېتى بۇرۇن ئاستى دەپ ئېيتىلاتتى. مانا شۇ ئاستى يېزىسىدىن، غەيرەت يېزىسىدىن كەلگەن بالىلار. مانا مۇشۇ بالىلار 4-5 يىل بولۇپ قالدى. كىچىككىنە غەيرەتتە مەشرەپنى ئويناپ، مۇشۇ مەشرەپنى كۆكەرتىپ يۈرگەن بالىلىرىمىز مانا. مانا مۇشۇ مەشرەپنى ئاڭلاپ بىز چاقىرغىنىڭلارغا مىڭ بىر رەھمەت. مۇشۇ مەشرەپنى ئاڭلاپ، ئەشىدە يېڭىلىق بولىدىكەنغۇ. ئاشۇ يېڭىلىقلارنى ئۆگىنەيلى دەپ، مانا بىز بالىلارنى ئېلىپ كەلدۇق. ئەمدى مۇشۇ ئۇيغۇر مەشرەپلىرى، ئۇرپ-ئادەتلىرىنىڭ چىققان كىتابى مۇبارەك بولسۇن. رەھمەت. رەھمەت. غەيرىتىمدە ئەجدادلارنىڭ ئىزى باردۇر. ئۈمىدىنى ئاقلار ئوغۇل-قىزى باردۇر. مەشرەپ كۆرگەن، ئەدەپ كۆرگەن ھەقىقىي. ئۇلارنىڭ قىياپىتى ئۆزى باردۇر. مەشرەپ كۆرگەن، ئەدەپ كۆرگەن ھەقىقىي جىن ئۇيغۇرنىڭ قىياپىتى ئۆزى باردۇر. مەشرەپ ئەجداد مىراسى، مەشرەپ ئۆتمۈش ساداسى. سورۇنىدا ياڭرايدۇ ئالتۇن ناۋاسى. مەشرەپ ئەجداد مىراسى، مەشرەپ ئۆتمۈش ساداسى. سورۇنىدا ياڭرايدۇ ئوتلۇق ناۋاسى. مەشرەپ گۈلى 30 ئوغۇل جەم بولدى. دىدار كۆرگەن غەنىيمەت بىر دەم بولدى. كۆڭۈل پەيزى ھەزىل چاقچاق ئېيتىلىپ، نەغمە ناۋا ناخشا ئۇسسۇل ھەم بولدى. كۆڭۈل پەيزى ھەزىل چاقچاق ئېيتىلىپ، نەغمە ناۋا ناخشا ئۇسسۇل ھەم بولدى. مەشرەپ ئەجداد مىراسى، مەشرەپ ئۆتمۈش ساداسى. سورۇنىدا ياڭرايدۇ ئوتلۇق ناۋاسى. مەشرەپ ئەجداد مىراسى، مەشرەپ ئۆتمۈش ساداسى. سورۇنىدا ياڭرايدۇ ئوتلۇق ناۋاسى. ھەپ! ھەي! تەشرىپ ئەتتۇق مەشرىۋىمگە خەلقىمنىڭ. زوقى كېلەر مەشرىۋىمگە ھەر كىمنىڭ. دۇئا چۈشكەن تەقدىرىمنىڭ ئورنىغا. مەشرەپ تەختىم باشقا قونار بەختىمنىڭ. دۇئا چۈشكەن تەقدىرىمنىڭ ئورنىغا. مەشرەپ تەختىم باشقا قونار بەختىمنىڭ. مەشرەپ ئەجداد مىراسى، مەشرەپ ئۆتمۈش ساداسى. سورۇنىدا ياڭرايدۇ ئوتلۇق ناۋاسى. مەشرەپ ئەجداد مىراسى، مەشرەپ ئۆتمۈش ساداسى. سورۇنىدا ياڭرايدۇ ئوتلۇق ناۋاسى. سورۇنىدا ياڭرايدۇ ئوتلۇق ناۋاسى. ئوتلۇق ناۋاسى. رەھمەت. رەھمەت، رەھمەت. بۇ ناخشىمىزنى مانا بىر ئىككى، ئۈچ كۈن قالغاندىلا، يەنە ئويلاپ قالماڭلار، بۇ يادلىمايدىكەن بۇلار دەپ. قەغەز تۇتۇۋالغان سەۋەبى، بۇ ناخشىنى بىر تۆت كۈن قالغاندا ئابدۇلجان ئازناباقىيېۋ دەپ بىزنىڭ غەيرەتتىن چىققان ياپياش شائىر بالىمىز بار، مۇشۇ يېقىندا تۇرسىيەلەرگە بېرىپ كەلگەن. شۇ بالىمىز يېزىپ، مۇشۇ مېنىڭدىن، مۇشۇ ئالمۇتا مەشرىپىگە سوۋغا بولسۇن دەپ بىزگە يېزىپ بەرگەن. مانا ئىككى كۈندىن يېڭى ناخشا چىققان، مەشرەپ توغرا ناخشا. ئابدۇلجاننىڭ ناخشىسى. رەھمەت، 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 چاۋاك. بارىكاللا. ئابدۇلجانغىمۇ كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى ۋارىس ئىجادىي بىرلەشمىدىكى ياش شائىر يېڭىدىن كىتابى يورۇق كۆردى. شۇ مۇناسىۋەت بىلەن تەبرىكلەيمىز. ئىشقىلىپ يۇرتتا، ھەرقانداق يۇرتتا شۇنداق تالانتلىق يىگىتلەر، بىلىملىك، ئاڭلىق، سەۋىيەلىك ئىنسانلار كۆپىيىۋەرسۇن. راست. داۋاملاشتۇرايلى. قېنى، ئۇنداق بولسا، يەنە بىر قېتىم ئەسسالامۇئەلەيكۇم، 30 ئوغۇل مەشرەپ بېگى. ئەندىكى نۆۋەتنى ئۇيغۇر رايونىغا بەرسەك، قېنى، بۇ يەردە نە تالانتلىق بالىلار بار؟ مەرھەمەت، قېنى. چونجا، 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 ھۆرمەتلىك 30 ئوغۇل، چونجا ناھىيەنىڭكى بالىلىرى. گېنېرالنى يىگىت بېشىدىن تارتىپ، تاق، ئەي، بىر مېلىشقىچە قېنى مانا. مانا ئۇيغۇر ناھىيەسىنىڭ مەشرەپ بەگلىرى، يۇلتۇزلىرى، 30 ئوغۇللىرى، داڭلىق ناخشىچىلىرى، سۆزنىڭ چېچەنلىرى قاتارىمىزنى، سېپىمىزنى تولدۇرۇۋاتىدۇ. شۇڭلاشقا بۇلارنىڭكى ئەمدى تەييارلىقى زور دەپ بىلىمىز. مەرھەمەت. ھۆرمەتلىك 30 ئوغۇل بېگىم باشلىق، ئۇيغۇر رايونىدىن يالقۇنلۇق سالام ھەممىڭلارغا. ھۆرمەتلىك شەھەرلىك، مانا مەشرەپكە بىزنى تۇمۇش ئۇيغۇر رايونىنىڭ بالىلىرىنى تەكلىپ قىلغانلارغا ھەممىڭلارغا رەھمىتىمىزنى ئېيتىمىز. بىز ھەر قاچان مىننەتدار مانا. بىز سوۋغىنى بىز كېيىن ئاڭلاپ قالدۇق. مانا ئەبەيدۇللا مۇشتاق بىزگە خەۋەرلەپ، مۇشتاق 10 نەچچە بالا كېلەلەمسىز دېدى. بىز شۇنىڭغا بىز كېلىپ، مانا سىلەرنى مەشرەپلەرگە قوشۇلۇۋاتىمىز. ئەمدى مەشرەپ دېگەن مانا كىتاب چىقارغىنىغا بىزنىڭ ئاكىمىزغا كۆپ رەھمەت. بىزنىڭ كېلەچەكتىكى ياشلىرىمىزغا بۇ ساۋاق، ئۈلگە. بىز ئەمدى بۇ ھازىر مەشرەپنىڭ قائىدىسىنى تولۇق چۈشەنمىسەكمۇ، كېلەچەكتە بالىلارغا بىز تولۇق چۈشەندۈرىمىز دەپ پولنوستيۇ ۋەدە بېرەلەيمىز. ئەمدى ھەر قاچان مەشرەپ مۇشۇنداق گۈللىنىۋەرسۇن. مەشرەپ مۇبارەك. رەھمەت. ئەمدى مانا ئۇيغۇر رايون مەدەنىيەت مەركىزىنىڭكى رەئىسى، مەدەنىيەت مەركىزىنىڭكى ئورۇنباسارىمۇ سەن؟ نۇرمەمەت ئاكا. ھە، ئەمدى بىزنىڭكى مۇھىدىنغا قېنى، مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، مۇھتەرەم ئەزىز جامائەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، يىراق يېقىندىكى بارلىق قېرىنداشلار. يۇقىرىدا ئاكىمىز ئېيتقاندەك، قەھرىتاننىڭ قىشلىرى بىلەن، سوغۇقلىرى بىلەن ئۇيغۇر رايونىدىن ھەممىڭلارغا يالقۇنلۇق سالام. بۈگۈن ئادەتتىكى مەشرىپىمىز ئۆتۈۋاتىدۇ. ئاخىرقى يىللاردا مەشرەپلىرىمىز راۋاجلىنىۋاتىدۇ. بۈگۈن بىز مەشرەپكە ئىشتىراك قىلغىلى قالدۇق. بىزنى تەكلىپ قىلغان يۇقىرىدا ئىسمى ئاتالغان ئاكىلىرىمىزغا، بۇرھان ئاكىغا ۋە ھاكازا ئاكىلىرىمىزغا رەھمىتىمىزنى ئېيتىمىز ۋە ئاكىمىزنىڭ چىقارغان كىتابى بىرىنچىدىن مۇبارەك بولسۇن دەيمىز. ئەلۋەتتە، كېلەچەك ئەۋلادقا ھاجەت. ئىنسانغا دەسلەپ ئەقىل راۋا، ئاندىن قالسا نەغمە ناۋا دەپتىكەن. ئەلۋەتتە، بىزنىڭ مىللىتىمىزگە بىرىنچى ئەقىلنى راۋا قىلىشىمىز كېرەك. بالىلىرىمىزنى بىلىم، ئىلىم بىلەن سۇغۇرۇشىمىز كېرەك. نادانلىقتىن نېرى، دانالىققا يېقىن بولۇشىمىز كېرەك. بۈگۈنكى مەشرىپىڭلار مۇبارەك بولسۇن. كامال سۆزلەۋەتسە، ئۇنىڭ كېيىن مۇنۇ بىزنىڭكى ئاكىمىز بار. ئەجەيىپ نەرسە. ئەسسالامۇ ئەلەيكۇم، بېگىم باشلىق، ئوتتۇز ئوغۇل. بۈگۈنكى مەشرەپ يەنە بىر قېتىم مۇبارەك بولسۇن. بۈگۈنكى شۇنچىلىك چىرايلىق مەشرەپ بولۇۋاتىدۇ. مۇشۇ مەشرەپ داۋامىدا چوڭ ياخشى تىلەكلەر ھەم ياخشى سۆزلەر ئېيتىلىۋاتىدۇ. ئۇنىڭ بىرسى مانا بۈگۈنكى كۈندە يورۇق كۆرۈۋاتىدىغان بىزنىڭكى ئۇيغۇرنىڭكى ئۆرپ-ئادىتىنى ئۆگىتىدىغان يەنە بىر ياخشى بىر كىتاب چىقىپتۇ. بۇنىڭ ئۈچۈن چوڭ خۇشال بولۇۋاتىمىز. ئۇنداق بولغىنى ھازىرقى ياشلار راست ئېيتىدۇ، بايا ئېيتىۋاتىدۇ. ئەمدى مۇشۇ كىتابنى ئوقۇشقا ئىلاھىم ئاشۇلارغا ئىنساپ بەرسۇن. ما ھەققىدە ئۆگىنىدىغانغا بىزنىڭ ئۆرپ-ئادەتنى. ئۇنداق بولغىنى ھەر بىر تىلنى ئۆگەنگەنگە نېمە يەتسۇن؟ مەن ھازىر سۆزۈمنى قىسقارتىپ، بىر كۈنى دەيدۇ، بىرى سۇغا چۆكۈپ كېتىپ بېرىپتۇ دەيدۇ. چۆكۈپ كېتىپ بېرىپ، شۇ ۋاقىتتا ۋارقىراۋاتقۇدەك دەيدۇ. «Помогите» دېگۈدەك. بىر كەمدىكى «قۇتقارىڭلار» دېگۈدەك. بىر كەمدىكى «قۇتۇلدۇرۇڭلارچۇ» دېگۈدەك. قىرغاقنىڭ بويىدا بىر تۇرۇپ، مۇنداق قاراپ تۇرۇپ دەيدۇ. ھېي، سادغان كېتەي، ئۈچ تىلنى ئۆگەنگۈچە ئۇنىڭدا ئۈزۈشنى ئۆگەنسەم بولامدۇ دەپتىكەن دەيدۇ. ئىشقىلىپ ئىلاھىم تىل ئۆگىنىدىغانغا ئۆرپ-ئادىتىمىز مۇشۇنداق مەشرەپلىرىمىز گۈللىنىۋەرسۇن. رەھمەت، رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئوتتۇز ئوغۇل مەشرەپ بېگى. بۈگۈنكى مەشرەپ مۇبارەك بولسۇن. بۈگۈنكى مەشرەپ ئالاھىدە، چۈنكى بىز ياشلارغا ئۆگىتىدىغان، بىز ياشلارغا ياخشى قورال بولىدىغان ئاجايىپ ياخشى كىتاب چىقىۋېتىپتۇ. شۇ كىتابنى بارلىقىمىز ئوقۇپ، ياشلار ھەممىمىز ئوقۇپ، ئۇرپ-ئادەتلىرىمىزنى ئۇنتۇمايدىغانغا ئەشۇ كىتاب چوڭ ياخشى قورال دەپ ئويلايمەن. ئەمدى بايا ياخشى لەتىپىلەر بولۇۋاتىدۇ. مانا بىر مەھەللىدە دەيدۇ، بىر كىشى ئوۋ ئوۋلاشنى، بېلىق تۇتۇشنى ياخشى كۆرىدىكەن. بېلىق تۇتقاندا مۇشۇ قىشنىڭ قاتتىق سوغۇق كۈنلىرى، جاراڭلاپ تۇرغان سوغۇق كۈنلەردە مۇزنى ئويۇپ بېلىق تۇتقاننى ياخشى كۆرىدىكەن. بىر كۈنى ماشۇنداق قاتتىق جاراڭلىغان سوغۇقدا ئاشۇ كىشى كېچە سائەت 3تە ئوقنىپ كېتىپ، زادى ئۇخلىماپتۇ. شۇنىڭ بىلەن، «توختا، مەن بېرىپ مۇزنى ئويۇپ بېلىق تۇتۇپ كېلەي، نېمە قىلىمەن ياتقاندا» دەپ تالاغا چىقىپ، قورال سايمانلىرىنى يىغىپ، ماشىنىغا سالغىچە يامان قاتتىق مۇزلاپ كەتتى-دە. شۇنىڭ بىلەن بۇ قاتتىق مۇزلاپ كەتكەندىكىن، ماڭا نېمە جاۋاب بېرەي مۇنداق سوغۇقدا؟ كىچىككىنە سوغۇق قايتقان بولسام، بارسام بولىدىغۇ بېلىققا، دەپ ئۆيگە كىرىپ، يوتقاننىڭ ئىچىگە كىرىپ ياتسا، ئايال تەتۈر قاراپ يېتىپتىكەن. «تالا سوغۇقمىكەن؟» دېگۈدەك ئايالى. يولدىشى بىلەن، «قاتتىق سوغۇق، جاراڭلاۋاتىدۇ، تۇرالمايسەن» دېسە، «ھا، بىزنىڭ ساراڭ بېلىققا كەتتى» دېگۈدەك. رەھمەت. ئەمدى قانداق قىلىمىز؟ ئەمدى مەيدە بىزنىڭكى مۇنۇ چوڭ دادامنىڭ بالىسى ئېرلان. ئېرلان ئاكام. ھە. ئېرلان ئاكام. ئەمدى بۇ 30 يىل بولدى، ئۇيغۇر رايونىدا ھېچكىمگە بەرمەستىن، ئۆيگە كىرسەڭ مىشكاپ مىشكاپ ئاخشا تۇرغانغۇ، مانا مۇللا بىلدى. دېگىن ئاكا. دوستلار، مۇشۇنىڭكى بىر جۈپ ناخشىسىنى ئاڭلايلى. سىلەرگە رۇخسەت، ئولتۇرساڭلار. شۇ ئاڭلىدىم، ئۇيغۇر رايونىدا بىر ئادەم تىيما بىلەن تونۇر قىزدۇرۇۋېتىپتۇ دەپ. ھە، مۇشۇغۇ. بۇ پىر قادىر رازىنى. كىملەر تىڭشاپ سۇ قالمىغان سۇلتان مۇرات سازىنى. ئەھمەد شامى، زىكىر جامى، چەرىغلىدۇر ئەرزىيمەن. جاراڭلىتىپ ناۋالىرىم، ئىشقىدا كۆيگەن. ئەھمەد شامى، زىكىر جامى، چەرىغلىدۇر ئەل سۆيگەن. جاراڭلىتىپ ناۋالىرىم، خەلقىم ئىشقىدا كۆيگەن. مەريەم پاتەم روشەنگۈلدەك بار سەھنىنىڭ يۇلتۇزى. نۇربى خالىسخان ئايتۇرغان پاشادەك بۇلبۇل قىزى. مەريەم پاتەم روشەنگۈلدەك بار سەھنىنىڭ يۇلتۇزى. نۇربى خالىسخان ئايتۇرغان پاشادەك بۇلبۇل قىزى. بارىسىدۇر سەنئىتىمنىڭ رىسالەت تۇرسا تولۇنئاي. سايدەھرەم ئەركىن ئوسمانلار سەھنىمىزدىن ئالدى جاي. بارىسىدۇر سەنئىتىمنىڭ رىسالەت تۇرسا تولۇنئاي. سايدەھرەم ئەركىن ئوسمانلار ئالدى. ھەر بىرىنىڭ ئۆزىگە خاس سازى بار، ئاۋازى بار. سەنئىتىم ئاسمانىدا قىلغان يۈكسەك پەرۋازى بار، پەرۋازى بار. ۋاي، بىراق بۇ خوتۇنىغىلا خەجلەيدۇ ئاقچىنى، ئاداش. ۋاي، ئەمدى نەدىن بىلسەن؟ ۋاي، بۇ ئاپام، دادام دەپ ناخشا ئېيتقان بىلەن ئاپىسى بىلەن دادىسىنى يىلىغا بىر قېتىم يوقلىمايدۇ. چوڭ دادام بارسىغۇ. بۇ ھېلىقى ماقال بولۇپ كەتتىغۇ. مەن كۆيەرمەن بالامغا، بالام كۆيەر خوتۇنىغا دېگەندەك ماقال. ھە، مۇشۇ تاق ئەشۇ ئۆزى. يا، ئۇنداق ئەمەس-تۇ، ئېرىم. ۋاي، ئاشتاق. تەجرىبىلىك ئادەملەرگە بۇرۇن تاپقىنىنى خوتۇنىغىلا توشۇيدۇ. ئاۋۇ چوڭ دادام بىلەن چوڭ ئاپامغا بىر تال نان يىلىغا ئاپارمايدىغۇ. ھېيت ۋاقتىدا بىر قېتىم يوقلاپ قويىدۇ راست. چاۋاك چېقىڭلار، ئېرلان قۇربانوف. رەھمەت، رەھمەت، رەھمەت. نۆۋەت ئېسىل ئادەملەر كېلىۋاتىدۇ، بېرىۋەتكىنە ئادىشىم. ئەمدى يىراق يەردىن كەلگەن، يەركەنتتىن كەلگەن 30 ئوغۇل بار مانا. قېنى تەكلىپ مەشەگە، ھۆرمەتلىك 30 ئوغۇل، چاۋاك چېقىپ قويۇڭلار، يەركەنتلىك ئاغىنىلەر، مەشرەپ ئەھلى. قېنى، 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 باياتىن بېرى نۇكا، ۋور، جۇر، جۇر، جۇر ۋارقىراۋاتاتتى، ئىككى تاشنىڭ ئارىلىقىدا بىر يەرگە يوقاپ كەتكەن ئوخشايدۇ. ئەكبەرجان، قارا، مۇشۇنداق. كېلىڭلار، مانا، ئاكام. قانداق بۇلبۇللاردى مۇشۇلار، ھازىر قاغىلىپ كەتتىغۇ قېرىپ مانا. ئەركىن ئۆتكۈر. مانا ئەجايىپ بالىلار بار. قاغا بولساق مەيلى، ئېشەك بولمىساقلا بولدى. ئانداق پاراڭ قىلما. مانا نۇرمەمەت. ۋاي. ۋاي، سېنىڭ ۋاتساپ، ۋاتساپىڭدا ئوقۇمايمىز بىز. نۇرمەمەت رامزان. ھە، مەيەك كەلگىنە، مەيەك. 55 كىرىپ ماشۇ ۋاقىت كالا بولالمىغان نۇرمەمەت. ھە. مۇنۇ تۈرى ماشتاقمۇ، جا ماشتاق تۇغۇلغانمۇ بىر؟ بۈگۈن مەشرەپ بولدى دەپ مۇشۇ ماشتاق ياساپ ئەكەلدۇق. ھە. قېنى كىمگە بېرىمىز؟ ئادىل ئاكام، ئادىل ئاكامدىن باشلايمىز دەيمەن. كىمگە بەرگۈم كەلسە شۇنىڭغا بەر، تەك مۇنا. ئادىلجان ئاكا نىيازوف. مانا ئىلياس ئاكام قېشىدا تۇرىدۇ، قول كۆتۈرۈپ قويسۇن. ياركەنت بۇلبۇللىرى دەپ ئەمدى داڭلىق ئانسامبىل بار، ئۆزۈڭلار ياخشى بىلىسىلەر، مۇشۇ دۇنيانىڭ كۆپ جايلىرىدا خەلقىمىزنىڭ نەغمە ناۋالىرىنى ياڭرىتىپ كېلىۋاتقان، جاھانغا مۇشۇ مىللىي مۇزىكىمىزنى ياڭرىتىۋاتقان ئىنسانلارنىڭ بىرلىرى دېسەك توغرا بولىدۇ. بۇ تەرەپ ياۋروپا، ئامېرىكا جاي-جايلاردا مۇشۇلارنىڭ ئاۋازلىرى ياڭراپ كېلىۋاتىدۇ. ياركەنت بۇلبۇللىرىدىن مانا ئادىلجان ئاكا نىيازوف، ئىلياس ئاكام ئىككىسى بىر چاۋاك چېلىپ قويساڭلار ياخشى بولۇپ كېتىدۇ بىزنىڭ 30 ئوغۇلغا. شۇنىڭ بىلەن بىرلىكتە ھەم داڭلىق رىياسەتچى، ھاپىز، خۇشچاقچاق، ناخشىچى، ئاشپەز نۇرمۇھەممەت رامزان. ئەجەيىپ. شۇنىڭ بىلەن بىرلىكتە، بۇ ياركەنت تەۋەسىدىكى داڭلىق تۆت كۈلكە ماھىرى بولغان تۇرسۇن بېشىروف، ئىبراھىم ئاكام ئەزىزوف، مەخسىم تورەم، سەبىت داموللام. مانا تۇرسۇن بېشىروف ناملىق ئەمدى ئالەمدىن ئۆتكەن داڭلىق كۈلكە ماھىرى بېشىروف تۇرسۇنكامنىڭ پەرزەنتى ئەركىن بېشىروف، ياخشى بىلىسىلەر. ئەركىن ئۆتكۈر. شۇنداقلا كۆپلىگەن تويلاردا رىياسەتچىلىك قىلىپ، خەلقنىڭ كۆڭلىدىن چىقىۋاتقان لەتىپچى، يۇمۇرچى، قىزىقچى ئابلاخجان ئاكىمىز مانا چېتىمىزدا تۇرغان. باراك ئوبامىنىڭ يېقىن تۇغقىنى. مەرھەمەت قېنى، ئالىمجان ئاكا. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، مەشرەپ بېگى. مەشرىپىمىز چىقىپ گۈللەنسۇن. بۈگۈن مۇشۇ مەشرەپنى ئۇيۇشتۇرغان مەشرەپ بېگىگە ۋە شۇ مەشرەپ بېگىگە يار-يۆلەك بولغان مەشرەپ 30 ئوغۇل گۈللىرىگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مانا بۈگۈن مەشرەپ كىتابى يورۇق كۆرۈپتۇ. بۇمۇ بۈگۈنكى مۇشۇ مەشرەپ بېگىنىڭكى يادىكارنىڭ ئارقىسىدىن كىتاب يورۇق كۆرۈپتۇ. ئىشقىلىپ مۇشۇنداق ياخشىلىقلار بولۇۋەرسۇن. پۈتكۈل ھەرىكەت مەشرىپىدىن مۇشۇ بۈگۈنكى مەشرەپ ئەھلىگە يالقۇنلۇق سالامنى يوللايمىز. رەھمەت. ئىشقىلىپ ھەر قاچان مۇشۇنداق ياخشىلىق، خۇشاللىقتا كۆرۈشەيلى. پۈتكۈل مەشەدە ئولتۇرغان ھەممىمىز بەلكىم يېڭى يىللاردا كۆرۈشتۇق، كۆرۈشمىدۇق. يېڭى يىل ھەممىمىزگە يېڭىلىق، بەخت، ئامەت، بەرىكەت ئېلىپ كەلسۇن. ئۆملۈكىمىزنى، بىرلىكىمىزنى بەرسۇن. ئۆملۈك، ئىناقلىق، بىرلىك بولىدىغان ئۆزىمىزنىڭ قولىدىكى نەرسە. ئۆم بولساق، ئىناق بولساق، ھەممە ئىشنى قىلغىلى بولىدۇ. يەنە بىر قېتىم ئىشقىلىپ ھەممىمىز ياخشىلىق، خۇشاللىقتا كۆرۈشەيلى. ھەممىمىزگە سالامەتچىلىك، ئۆيدە خاتىرجەملىك، قىلغان ئىشلىرىمىز ئىلگىرى باسسۇن، تاپقان تەگىنىمىزنىڭ بەرىكىتى بەرسۇن، تاپقىنىمىز ياخشىلىق، مۇشۇنداق تويلارغا نېسىپ بولسۇن. رەھمەت. قېنى كىم داۋاملاشتۇرغۇچى؟ ئەركىن ئاكا، ئابلاخجان ئاكا، نۇرمەمەت ئاكا، ئىلياس ئاكا. ئەنە كامېرالارنى ئۆچۈرۈۋەتسەڭلار، سۋېتلارنى ئۆچۈرۈۋەتسەڭلار، ئابلاھنى ئىزدەپ بۇنى ئىزدەيدۇ. ئابلاھجان، ئىچىڭ ئابلاھ. ھە، قېنى. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك، قىممەتلىك، ئەزىز مەشرەپ ئەھلى، مەشرەپ بېگى. ياركەنت يۇرتىدىن بارلىق ۋاكالەتەن دېھقانلارنىڭ نامىڭدىن ھەممىڭلارغا يالقۇنلۇق سالىمىمنى يوللاپ كەلدۇق. ياشىسۇن دېھقانلار دەپ دائىم دەيمىز. ۋاكالەتەن بىزنىڭ ياركەنت دىيارىدا ناھايىتى ئۆتكۈر ئاكىلىرىمىز مەرھۇم بىزنىڭ مەخسۇمكام تۆرەم ۋە ئىبراھىمكامنىڭ قىزىق گەپلىرى بىلەن بارچىڭلارنى خۇش كەپسىلەر خۇشال قىلماقچىمىز. مۇشۇنداق ئالامەت مەشرەپتە ئىبراھىمكام بىلەن مەخسۇمكام يولۇقۇپ قېلىپ، تۆرەم دېگۈدەك، ئىبراھىم، مۇشۇ ئۇسسۇل ئوينايدىغان پەيتتە شۇنداق بىر تىترەيدىغان ئادىتىڭىز بار. بۇ بىر ئۇسسۇلنىڭ ئىستىلىمۇ يا بۇ بىر ئىلھامنىڭ كەلگىنىمۇ؟ دېسە، ياق، تۆرەم، بالىلىق ۋاقتىدا بىر قورقۇپ كەتكەن يېرىم بار دېگۈدەك. قانداق قورقۇپ كەتكەن يېرىڭىز بار دېسە، بىر دېھقاننىڭ ئوغۇللۇققا چۈشۈپ، تۆت ئاغىنە ئىدۇق، كېچىدە كىرىپ، ئەمدى تازا تاۋۇزنى ئېلىپ، ئەمدى قاچايلى دېسەك، دېھقان پانار بىلەن بىزنى كۆرۈپ قېلىپ، بىز تەرەپ قاراپ ماڭغىنىدىغۇ. ھېلىقى ئۈچ ئاغىنە قېچىپ كەتتى، يوغان بىر تاۋۇزنى مەن قورسىقىمغا دوپۇرۇلۇپلا دۈمنى يېتىۋالدىم دېگۈدەك. دېھقان كېلىپ مۇشۇنداق قارىسا، پانار كەلگەندە ئۆچۈپ قالغان چېغى، قارىسا قاپقاراڭغۇلۇقتا ئىبراھىمكامنى تاپالماي، تاۋۇزنى پىششىقلاپ باقاي دەپ بىر تاۋۇزنى تاڭ-تاڭ-تاڭ قىلغۇدەك، يەنە بىر تاۋۇزنى تاڭ-تاڭ قىلغۇدەك، مۇشۇنداق قارىسا ئىككى يانپاش قوزۇۋايدەك ياتقۇدەكتە ئۇزۇن تازا. بىر يانپىشىمغا ئۇردى، پوك، پوك، پوك قىلدى. يەنە بىر يانپىشىمغا ئۇردى، شۇنىڭدىن قورقۇپ كەتتىم. سىز نېمە قورقىسىز؟ دېھقانلار مەرد، مەردانە كېلىدىغۇ، مەن دېسىڭىز بولمامدۇ، سىز چاقماق سېلىۋېتەمدىكى دېدىم دەپ. ئاشۇنىڭغا ئوخشاش. تۈنۈگۈن ئانا ھەممە جاراڭلاپ كەتتى-دە، سوغۇق. بازارغا بارسام، 200دەك ئادەم ئولىشىۋاپتۇ، بىر پېقىر ئوڭدىسىغا ياتىدۇ. ۋاي، نېمە ئىش بوپتۇ دېسەم، ئۇقمايمىز، ئۆزىنى ئۇقمايدۇ دەيدۇ. ئاڭغىچە سكورا دېگەن ۋالاڭ-ۋۇلاڭلىق سكورىلار كەلدى. ۋراچ مۇشۇنداق قاراپ، قەيىرىڭ ئاغرىۋاتىدۇ دېدى، دۈمبەم دېدى. دۈمنى ياتقۇزۇپ، كۆينىكىنى شۇنداقلا كۆتۈرۈپ، دۈمبىسىگە دۇنيا خەرىتىسىنى سېلىۋاپتۇ پېقىر. قەيىرىڭ دۈمبەڭنىڭ دېسە، بىرازىلىيە دەپ باشلىدى. ئالامەت ئىشلار ئۆتىدىكەن. مانا، خوش. نۇرمەمەت. ھە، سەن ئاشخانىغا كەلمىگەندىكىن شۇنداق دەۋاتىسەن-دە. ما نۇرمەمەت ئاغىنەم 83-يىلى سولداتتىن كېلىپ، ئەسكەردىن كەلگەن پەيتتە ئاپىسى دەپتۇ-دە، نۇرمەمەت، پەنجىمدىكى چوڭ داداڭ قاتتىق ئاغرىپ كېتىپ بارىدۇ، بىر ئىككى ئاغىنەڭنى ئېلىپ دىككىدە يوقلاپ چىق دېسە، ماقۇل دەپتۇ، ھېلىقى ئۆتۈنۈشنى تاشلىماي دېسە، ئەتىگەنلىكى چىقىپتۇ. بىرىنچى ئاپتوبۇس بىلەن چىققان چېغى، چىقسا ھېلىقى ئاغرىق چوڭ دادا تازا سۇببوتنىك قىلغان چېغى ئىكەن-دە شۇ كۈنى. تۆت-بەش ئادەم تازا لاينى ئېتىپ، تازا قارىلاي قىلىۋاتقان چېغى. ھو دېگۈدەك نۇرمەمەت قاراپ، قوي مامدان كەپسە، بالام، قوي مامدان كەپسە. ئايالىغا، ھەي، قوي بېرىكىنە، مېنىڭ ھېلىقى سۇغا كىيىدىغان ئىشتان كۆينەكلىرىم بار، ئاچچىق. تاغنى ئۆرۈيدىغان يىگىتلەر كەلدى دەپ، ھېلىقىلارغا كىيگۈزۈپ، راسا لاينى توشۇپ، ئىككى كاماز لاينى توشۇپ، ئۆيگە قايتقان نۇرمەمەت دېگۈدەك، ھە؟ ئاغرىق نېمىچۇ، بالام، مۇنداق ئۇقۇشۇپ يوقلاڭلار، ئۇقۇشۇپ دەپ. بۇنى خوش. ئاغرىپ كەتسە، ئەمدى بىر يۇمۇردىن بىرنى قوشۇپ، ئىلتىماس بىلەن قوشۇپ ئولتۇرىمىز. ئەمدى كونا يۇمۇر. بىر ئادەم موتوسىكلنى ھەيدىگەندە كىچىككىنە شامال ئۇرۇپ كېتىپتۇ دەپ، ئۇنى چاپاننىڭ ئالدىنى كەينىگە، كەينىنى ئالدىغا قىلىپ كىيىۋاپتۇ-دە. بۇ كەينىدىن تۈگمىلىرىنى ئېتىپ، ياقىلىرى بىلەن گېكىتەكنى توساپ، مۇشۇنداق موتور بىلەن چىقىپ كېتىپ بېرىپ، بىر ماشىنىغا ئۇرۇلۇپ چۈشكەن چېغى، بىرىنچى سكورىيلار كەپتۇ، بىرازدىن كېيىن كەينىدىن گايى كەپتۇ. گايىچىلار كېلىپ، ئاندىن قاراپ سكورىيلاردىن سوراپتۇ-دە، «بۇ تىرىكمىكەن؟» دېسە، تۇرۇپ كېتىپ سكورىيدىكىلەر، «بىز كەلگەندە تىرىكتى، قارىساق بېشى كەينىگە قاراپ قاپتىكەن، جۈندۈيدۇق ئۆلۈپ قالدى.» ھۆرمەتلىك ئوتتۇز ئوغۇل، نىسان 551نى ئېۋەتسۇن دەيدۇ. كىمنىڭ ماشىنىسى چىقىپ ئېۋىتىڭلار. ھە. ھە، قېنى. ئەسسالامۇئەلەيكۇم. تاۋارنى ۋىدىڭ يوق بولسا ئالدىغا. سەن يېتىلىپ مېڭىپ باقامسەن يا؟ ئەسسالامۇئەلەيكۇم. مەشرەپ ئەھلى يىگىت بېشى. بىز يەركەنت خەلقىدىن ئوتلۇق سالام ۋە ئالىي ئېھتىرام. ۋاي، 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 ۋاي. ما لەتىپە كېلىپ قالدى. ماڭىمۇ بىر لەتىپە ئېسىمگە كېلىپ قالدى. بىر ئىككى ئايال مۇشۇ كوچىدا ئىككى ياقتا دۇكان ئاچىدىكەن دەيدۇ. ھە، قېنى، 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 ھە. ۋاقىت، ۋاقىت. ئىككى دوست كېلىپ دەپتۇ، «ئاداش، قانداق سېنىڭ سوداڭ؟» دېسە، «مېنىڭ سودام ناچار» دەپتۇ. «سېنىڭ قانداق؟» دېسە، «مېنىڭ ياخشى» دەپتۇ. «كۆينەكنى نەچچە سېتىۋاتىسەن؟» دېسە، «كۆينەكنى 200 تەڭگە، ئىشتاننى 80 تەڭگە» دېسە، «ئۇنداق قىلساڭ پۇل تاپالمايسەن. كۆينەكنى كۆتەر، ئىشتاننى چۈشۈر» دەيدۇ. ۋە. ھە، بولدى، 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 ھە. خەپشى، خەپشى، ئاداكامنىڭ بىر يۇمۇرى باركەن. يەكۈنلەيلى، يەكۈنلەيلى. ئەمدى بىر قولى يوق بىر ئادەم مۇشۇ جەينى نېمىدىلا مەشەدىلا يوق ئىكەندە قولى، بىر قولى. ھېلىقى يەردىن. ھە، قېنى، قېنى، باللا، ھە، مەشەدە. شۇ قولى يوق ئىكەن، شۇنى تۇرۇپ بۇ دەيدىكەن، بىر قولۇم يوق، ھېچ ئىشقا يارىمايمەن. نېمە قىلىمەن بۇ دۇنيادا ياشاپ دەپ، تازا بىر ئېگىز ئېتاژنىڭ تۆپىسىگە چىقىپ ئۆزۈمنى تاشلايمەن دەپ، ئېگىز ئېتاژنىڭ تۆپىسىگە چىقىپ، مۇنداق يەرگە قارىسا، ئىككى قولى يوق بىرسى ئاشۇ بىر قۇملۇقتا ئۇستىن دېگەن ئويناپ كېتىپتۇ، مۇشۇ تازا پىقىراپ يۈرۈپ، يېتىپ يۈرۈپ. شۇنىڭ بىلەن توختىغىنا، بۇ ئىككى قولى يوق بىرسى ئۇستىلارنى ئويناپ شۇنداق ئۆزىنى ياخشى بىر نېمە قىلىۋاتىدۇ. مەن بىر قولۇم تۇرۇپ ئۆلىمەن دەپ، مەن ئۆلۈمگە چىقىۋاتىمەن مەيگە. توختىغىنا، مەن بېرىپ ئاشۇنى سوراپ باقاي. بۇ نېمىگە خۇرسەن بولۇپ ئويناۋاتىدىكىن؟ دەپ شۇنىڭ بىلەن نېمە قىپتىكەن؟ شۇڭا كېلىپ، «ھەي، سېنىڭ ئىككى قولۇڭ يوق. تازىمۇ بىر ئۇسسۇل ئويناپ كېتىپسەنغۇ. مېنىڭ بىر قولۇم يوق، مەن ئۆزۈمنى ئۆزۈم ئەگىم تاشلاپ ئۆلۈۋالاي» دېگەن. دېسە، «ۋاي، دۈمبەڭ قىچىسا ئوينىماي نەگە بارسەن» دېگەن. ئەنە يەركەنت بۇلبۇللىرى. بۇلار ھەقىقەتەن دۇنيانى كۆرگەن، ئامېرىكىلارغا بارغان، ياۋروپىلارغا بارغان. بۇلار ئامېرىكىغا بارغان ۋاقتىدا تازا ياخشى بىر كونسېرتنى بېرىپ بولغاندا، ئەتىسى كۈنى ئىلياس بىلەن ئادىل ئاكام ئىككىسى، «جۈگۈنە، مانا بىر كوچىلاردا ئايلىنىپ كېلەيلى، كۆرۈپ باقايلى، مانا ئامېرىكىغا كەلگەندىن كېيىن» دەپلا مانا شۇ يېنىدىكى كوچىغا مۇنداقلا كىرسە، بىر كىچىككىنە بالىلار باغچىسى كۆيۈۋاتقۇدەك. ئامېرىكىنىڭ ماشىنىلىرى، پاژار ماشىنىلىرى كېلىپ كېتىپتۇ. ئالا يۈگۈرۈپ كىرىپ، بالىنى بىر تالدىن ئاچىقىپ، تۆۋەنگە ئاچىقىپ، ئاشتا ئاۋارە بويۇپتۇ-دە. بولسا ئادىل ئاكام ئىلياسقا دېگۈدەك، «ئۇكام، ئاۋۇلارنىڭ دۆتلۈكىنى قارا. ئاي، يۈگۈرۈپ كىرىپ، ئىككىنچى قەۋەتكە چىقىپ، ئاچىقىپ، قاچان بولدى؟ سەن ئۇكام يېنىكرەك بولغاندىكىن يۈگۈرۈپ كىرىپلا، ئىككىنچى قەۋەتكە چىقىپلا، ئەينەكنى بىر تېپىپ ئېچىۋېتىپلا، ئاياقتىن ماڭا بالىلارنى تاشلاپ بەر، مەن تۆۋەن تۇتۇۋالىمەن» دېگۈدەك. ئىلياس يۈگۈرۈپلا كىرىپلا، ئىككىنچى قەۋەتكە چىقىپلا، بىر ئەينەكنى تېپىپلا، چىقىرىۋېتىپلا، بالىلارنى تاشلىمام تۆۋەنگە. تۆۋەندە ئادىل ئاكام ۋاراتا، كوپپىدا ئالىدىكەن، يەرگە قويىدىكەن، كوپپىدا ئالىدىكەن، يەرگە قويىدىكەن، ۋاڭڭىدە بالا دېگەن چۈشۈۋاتقان يۇقىرىدىن. ئامېرىكىدا نېگىر كۆپ بولغاندىن كېيىن، نېگىرنىڭ بالىسىنى ئېلىپلا تۆۋەنگە ئادىل ئاكامغا پوككا تاشلىدى، ئادىل ئاكام شاققا تۇتۇپ، كۆيمىگەننى تاشلا، كۆيمىگەن. مەن يەركەنتتىكى ئاپلاقچاننىڭ بالىسى باركەنغۇ دەپتۇ. ئەمدى مەيدە قىزىق يېرى، كەلدى، كەلدى. ئەركىن ئاكام دېگەن. ھە، ئەمدى بۇ سوۋېت ۋاقتىدا ئەزىز ئاكامسىز توي ئۆتمەتتى. راست، ئەزىز دېگەن شۇنچىلىك چاقچاقچى. ئەمدى ئەزىزنىڭ ئالدىغا يېتىدىغان يوقتى. مانا ئەركىن ئاكام بىلەن ئەزىز ئىككىسى كىچىكىدىن بىر ئۆستىغۇ. بىر كۈنى ئەركىن ئاكا، «ئەزىز ئاكام يامان ئىچىپ كېتىپتۇ، بىر يەرلەرگە ئاپارساڭ نېمە بولىدۇ؟» دېسەم، «نېمە، مەن ئانا ئاپارماپتىمەنما؟» دەيدۇ. «قەيەرگە ئاپاردىڭ؟» دېسەم، «ئۇزۇنئاغاچقا 15 كۈن موللىغا ئاپاردىم» دەيدۇ. «ياخشى بوپتۇ، ھاراقنى قويدىما؟» دېسەم، «ياق ئۇكام، 16-كۈنى بارسام، موللا چىدىماي ئۆزى ئىچىپ كېتىپتۇ» دەيدۇ. كەلدى، كەلدى، كەلدى. مانا قولى يوقنىڭ گېپى بولۇپ قالدىغۇ، ئادىل ئاكام گېپىنى چىقىرىپ قويدى. 9-ماي كۈنىگە تازا غاراققىدە بىر مەسنى مىلىسلار تۇتۇپ سۆرە، سۆرە بىلەن ئەكىرىپلا شۇ ۋېتىرزېتقا پېق قىلىپ تاشلىۋېتىپتىغۇ. شۇنداق قىلسا ھېلىقىنىڭ شۇ ئۈچ-تۆتى بار ھېلىقى ئورنىدا تۇرۇپلا، ھە، دېگۈدەكلىكلەر قارا. ئالدىنقى بىر كىرگىنىمدە بارغۇ، مەن قېچىپ چىقىپ كېتىپ بىر پۇتۇم دارىلىپ قالغان. يەنە بىر كىرگىنىمدە قولام دارىلىپ قالغان. ھەممە يېرىم ياغاچ جۇما، مەن كۆكۈتىمەن بۇلارغا دەپ ئىشىكنى جاڭ، جاڭ، جاڭ ئۇرسا، يەنە بىرسى تۇرۇپ كېتىپ، ئەي ئاداش، قاچىدىغان ئىشىڭىز پۈتۈن قاچمامسەن، مانداق پاچىلىنىپ قاچىسەن دەپ. ئەركىن ئاغىنىمىزغا نىسبەتەن بىر ئابلەھ بىر گۇي باركەن-دە، شۇ كۆرگەنلا ئادەمنى ئۇرىدىغان. بىر دۇكانغا مۇشۇنداق كىرىپلا ئالدىغا بىر قىز چىقىپ قاپتىكەن. ئىسمىڭ كىم؟ ئىسمىڭ كىم؟ دەپلا ئاشۇ ئۇرىمەن دەپ تۇرۇۋالسا ھېلىقى قىز، ئىسمىم تۇرسۇنئاي. ماڭا نېدى؟ تۇرسۇنئاي دېگەن تەگمەيمەن مەن. ئانامنىڭ ئىسمى تۇرسۇنئاي. دەپلا مۇنداقلا قارىسا، ئەركىن تۇرۇپتىكەن، ئالدىغا كېلىپلا، ئىسمىڭ كىم؟ ئىسمىڭ كىم دەيمەن؟ دېسە، ئەسلى ئىسمىم ئەركىن، ئاغىنىلەر تۇرسۇنئاي دەپ چاقىرىدۇ. كەلدى، كەلدى، كەلدى. ئەمدى ئىبەيدۇللام بىر دېھقان بىلەن يېۋرېي بىللە ئوقەت قىلىپ قاپتۇ-دە. ئاللا شەرىنى. ئابېدنى ئۆزلىرىلا ئەكېلىدىكەن-دە، يېۋرېي تۈرلۈك-تۈرلۈك ئابېد ئەكېلىدىكەن، دېھقان بېلىقلا ئەكېلىدىكەن-دە كۈندە. شۇنداق قىلسا، تۆت كۈن ئىشلەپ، بەشىنچى كۈنى ھېلىقى يېۋرېي قاراپ، دېھقانغا قاراپ، دېھقان دېگەن، слушай، بۇ ئابېد دېگەندە بۇنداق разнообразие سېنىڭ يوقما؟ بۇ постоянно بېلىق ئەكېلىسەن ئۇ دېسە، ھەي، يېۋرېي، سەن بىلمەيسەنكەن، بۇ بېلىق دېگەن يېشىڭ 50 كەلگۈچە ئۇستىخانلىرىڭنى ياخشى قىلىپ، كۆزۈڭ ياخشى كۆرىدىغان يەيسەن. ماڭا قارىغىنا، مېنىڭ كۆزۈم ھازىر مۇشۇنداق يۇلتۇزنى كۆرۈپ كۆرىمەن مەن كېچىسى. دېسە، داۋاي ئابېدنى تېگىشىمىز ئەتىنى تاپ بۈگۈن. داۋايلا دەپتىغۇ. ئەتىسى كەپلا ئابېدنى ئۈچ كۈن ھېلىقى يېۋرېي بېلىقنى يەپ، تۆتىنچى كۈنى زېرىكىپتۇ دەيلى بېلىق. بېلىقنى شۇنداق دەپ، слушай دېگۈدەك، ھە دېسە، بۈگۈن تۇزنى ئايالىڭ سەللا ئۆتكۈزۈۋەتكەن ئوخشايدۇ دېسە، ۋو، ئەمدى سېنىڭ بېشىڭ ئىشلەۋاتىدۇ. يەۋە، تېخىمۇ ياخشى ئىشلەيدۇ. ئۆيدە بېلىق بولمىسا، مەن ساڭا كالباسا ئەكېلىمەن بۇ دەپتۇ. مانا ساراڭلار دوختۇرخانىسىدىن بىر ساراڭ ئالاق-بۇلاق بولۇپ كېتىپتۇ-دە. ھە. كەلدى جۇما ساراڭ. ساراڭدا ساراڭ بولغان كىيەۋەمەن. ئالاق-بۇلاقلىق بىر قېچىپ كېتىپ، بازارغا كېلىۋاتىدۇ. بازاردا مۇشۇنداق قارىسا، ھېلىقى دوختۇردىن بازار تېخىمۇ قەلەمخانكەن. ئاتاڭنى توختاپتۇ دەپلا، بىر پوچتىخانىغا كىرىپلا، دوختۇرغا تېلېفون قىپتىغۇ. ئالسا شۇنداقلا سېسترا ئالغان چېغى. سېسترا سىزمۇ؟ دېسە، مەن دېگۈدەك 9-بۆلمىدىكى 3-كىراۋاتقا ساراڭنى چاقىرىۋېتىڭ دېسە، ھېلىقى بۇياققا يوقاپ كېتىپ بىر كەم كېتىپ، يوقتۇرىدۇ، تالاغا چىقىپ كەتكەن ئوخشايدۇ. دېسە، دەپ قويۇڭ، قاچقىنى ھەم راست كېلەتتى. بىر ئەر كىشى كاللىسىنى سۆرەپ مال دوختۇرغا ئاپىرىپتۇ دەڭلار. مال دوختۇرغا ئاپىرىپ، مال دوختۇرغا كىرىپ تۇرۇپ، كالىنى ئەكەلگەنتىم، قانداق قىلىمىز؟ كالاڭلار نېمە بولدى دېگۈدەك. كالا نېمە بولاتتى؟ ھېچقىسى يوق ئۇنىڭ. بىر يېرى ئاغرامدۇ؟ سۈتنى ئاز بېرىۋاتامدۇ؟ قانداق ئاغرىقى بار؟ ۋاي، يامان يۇگاش، ساغسام 20 لىتىر سۈت بېرىدۇ. تىپتىنچ تۇرۇپ بېرىدۇ. ئەتىگەندە چىقىرىۋەتسەم، پادىغا ئۆزى كېتىدۇ، كەچقۇرۇن قايتىپ كېلىدۇ. ئۇنداق بولسا نېمە كەلدىڭىز ماڭا؟ بىرلا يامان يېرى بار. بۇقىنى كەينىگە ئەكەلسەڭ، ئولتۇرۇۋېلىپ ئاۋارە قىلىۋاتىدۇ، دوختۇر. شۇنداقمۇ؟ كالىنى يەركەنتتىن ئەكەلگەنمە؟ شۇنداق، سىز نەدىن بىلىسىز ئۇنى؟ بىزنىڭ ئۆيدىكىلەر يەركەنتلىك ئەمەسما دېدى. بولسا يەيدىغۇ دېدى. كەلدى، كەلدى. قەيەردىن تېپىپ كەلدى؟ مۇشۇ سوغۇقتا كالا يۆتكەپ يۈرگەن قانداق ساراڭ بۇ؟ يېۋرېيغا ئادەم چىقماي، كالا بىلەن ئۆي تۇتۇۋاتقان ئوخشايدۇ. مىكروفوننى ئەركىن ئەكبەرجان. ئادىل ئاكا، ئادىل ئاكا، بىر يېرى كېلىپ قالدى. بەر، ئەي، بەر. بەر، سېنىڭ ئاغزىڭغا ھەسەل سۈركەيدىغان ئىشكەن. نېمىنى بېرىدۇ؟ قىشنىڭ كۈنى بېرىدىغان كۈنمەن مانا. مېنىڭ بىر ئاغىنەم سۈتچىلىك قىلىپ، بىر كۈنى تېلېفون قىپتۇ، ئاداش، 300 نەچچە مىڭلىق كالا ئالدىم دېگىنە دەيدۇ. 10 لىتىر سۈت بېرىدۇ كۈنىدە. بىر ساققىنىڭدا دەپ يامان ماختاپ كەتتىغۇ. ئۈچ كۈندىن كېيىن تېلېفون قىپتۇ، ئاداش، ھېلىقى كالا جايى چىقتى، زادىلا سۈتتىن قايتتى ئۇ. ھېلىقى باغخانا چاقىرىپ قويدۇم، سەن چاتقان كەلگىنە دەپ، بەختىيار دەپ بىزدە بىر قاسساپ بار، بىر كۈن مال سويمىسا تۇرالمايدىغان نېمىدە كۆز دېگەن ئويناپ قويۇپ، ھالاق ھۇلۇق پىچاق بىلەپ يۈرىدىغان نېمە. كەلسەم ھېلىقى قاسساپمۇ كېلىپ قالغان، كېلىپ قالدى. قانداق بولدى بۇلار ئاكا دېدى. ئۇقمايمەن، ما ئاغىنە كالا ئاپتىكەن دېدىم. قەيەردە ئاكا كالاڭ دېدى. كىرە ئېغىلغا دەپ كىرگۈزۈۋەتتى. پىچاق دېگەندە ۋالاق ۋۇلۇق، ۋالاق ۋۇلۇق بىلەپلا كىرىپ كەتتىغۇ. 15 يېرىم سائەتتىن كېيىن مۇشۇنداق قارىساق، ئېغىل تەرەپنىڭ كەينىدىن ئېرىقتىن سۈت ئاققىنى تۇردى دەڭلار. ۋەي ئاداش، نېمە ئىش بولدى، كىرىپ باقايلى دەپ كىرسەك، كالىنىڭ كانىيىغا پىچاقنى تەڭلىۋاپتۇ، жизнь или молоко دەپ تۇرۇپتۇ. بىر ئىككى قەشقەرلىك كالىنىڭ گېپى چىقىپ قالدى. بىر قەشقەرلىك ئۆزىنىڭ باجىسىنىڭ ئۆيىگە كېلىپ قاپتۇ. «ھودا، ئەسسالامۇئەلەيكۇم.» «ۋەئەلەيكۇم ئەسسالام.» «پۇل لازىمتى، 3000 كوي بارمۇ، يوقمۇ؟» دېسە، «3000 كوي پۇل يوق، ئادا، ئەمدى ياردەم قىلىپ بېرەي. مالخانىدا كالا بار. ئەتە ئەتىگەنلىككە مېنىڭ بىلەن بېرىپ سېتىشىپ كەلسەڭ، شۇ پۇلنى مەن ساڭا بېرەي» دەپ شۇنداق كېلىشىپتۇ. ئەتىگەنلىككە ئۇ كالىنى سۆرەپ بازارغا چىقىپتۇ. ھېلىقى كالىنىڭ ئورۇقلۇقى ھېچكىم يېقىن كەلمەيدىكەن-دە بۇنىڭ يېنىغا. تۇغۇدەك بۇلار، تۇغۇدەك، تۇغۇدەك بىر ۋاقىت. «تۇداق» دېسە دېگۈدەك. «ھودا، ما كالىنى ھېچكىم ئالمايۋاتىدۇ قەيەردە. سەن نېمە ئىش قىلىمىز بۇنى؟» «مۇنى بازارنىڭ كەينىدە بىر قومۇشلۇق بار دەڭلار، ئاداش. ئەشەگە ئاپىرىپ بولسىمۇ، قومۇشتىن بىر مۇنداق بىر تۇرۇپكا ياساپ تۇرۇپ، كەينىگە يەل دېگەننى بېرىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن سېتىۋەتمەيمىزمۇ بۇنى؟ پۇل لازىم، ئاداش، بىر نېمە قىلىڭلار.» «ماقۇل، قاسمايخان، جۈرۈڭلار» دەپ، بازاردىن كوچىغا چىقىپ، يېتىلەپ ئاپىرىپ، تازا بىر قومۇشلۇققا كېلىپ تۇرۇپ، بىر قومۇشنى مۇشۇنداق قىلىپ چېپىپلا. تۇداقمۇ كېلىپلا ئۇنىڭ كەينىگە شاققىدە سېپىپ پۈدەپتۇ-دە راسا. راسا پۈدەپ چارچىغان ۋاقتىدا، «قاسماخان، كەلسىلە، نۆۋەت سىزگە كەلدى» دېسە، كېلىپلا شاقنى چىقىرىپلا تەتۈر ئۆرۈپلا ماياققا ماشتالدۇق بىرلا پۈدەپتىكەن. «نېمە ئىش قىلىۋاتىمىز؟ قويۇڭلار ئاداش، مەن سىلەردىن كېيىن جىرگىنىمەن ئەمەسما» دېگىدى. ئەمما مەن قىلمىغان ئىشىڭنى قىلماپتىغۇ. مىكروفوننى بېرىڭ، ئۇندىن مانا سوزۇلۇپ كەتتى، ۋاقىت سوزۇلۇپ كەتتى. لاۋزىلا، لاۋزىلا، گەپ دېگەن دۇگۇلۇپ كەتتى. بىر كالىنى كۆرۈپلا ماڭا پادوق قىلىشىپ قالدىمۇ. ما سوغىنىڭ دەردىنى تارتىمىزمۇ، سېنىڭ كالاڭنىڭ دەردىنى تارتىمىزمۇ، ئاداش؟ مەن مەشرەپ كەلدىغۇ، كالا باقىمىزمۇ دەپ. ئۇنداق بولسا، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، مۇشۇ بارچىڭلارغا بۈگۈنكى مەشرەپ مۇبارەك بولسۇن. مۇشۇ مەشرەپلەر داۋاملىق ياخشىلىق مەشرەپلەرگە ئۇلىشىۋەرسۇن. بۈگۈن بۇنىڭكى ئاساسىي مەزمۇنى بولغان مانا كىتاب ئېچىلىش مەراسىمىنى ھەممىڭلار كۆردۈڭلار، گۇۋاھچى بولدۇڭلار. شۇ كىتابلاردىن بالىلىرىمىز ئۆگىنىپ ئوقۇپ، مۇشۇنداق ئۆرپ-ئادەتلەرنى داۋاملاشتۇرسۇن. كىتاب بىلىم بۇلىغى دېگەندەك، مانا ئاشۇ كىتابلارنى ئوقۇيدىغان بالىلىرىمىز كۆپ بولسۇن. بىلىملىك، مەدەنىيەتلىك بالىلىرىمىز ئۆسۈپ يېتىلىپ، خەلقىمىزنىڭ تۇرمۇشىغا تېخىمۇ زور ئۈلۈشلىرىنى قوشسۇن، قازاقىستان جۇمھۇرىيىتىنىڭ گۈللىنىشىگە بىر كىشىلىك ھەسسىسىنى قوشۇپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە، كەينىدىن كېلىۋاتقان ئەۋلادلارغا ئۈلگە بولىدىغان ياشلىرىمىز كۆپەيسۇن دەپ، نۆۋەتتە سۆزى نىمشى ھېيتنىڭ، مۇزىكىسى ئابدۇرېھىم ھېيتنىڭ خەلقىمىز ياقتۇرۇپ تىڭشايدىغان بىلىم ئىشقىدا ناخشىسىنى ھۇزۇرۇڭلارغا سۇنغۇمىز كەلدى. جاھان رەنالىرى ئىچىدىن بىلىمدەك بىر، بىلىمدەك بىر گۈزەل يار يوق. بىلىمدىن ئۆزگە تۇتقان يار بولۇر، بولۇر ئۇ جايىدا بار يوق. ھە، شوق، شوق. كىرىپ نەپسىمنىڭ كەينىگە، بىلىمدىن ئۆزگە ياتساڭ، بېشىڭغا كەلسە بىر كۈنلەر، ئۇ چاغدا سەن كەبى خار يوق. ئەركىنجان دەستە. ھوپ. پاراغەت ئىگىسەن ئەسلا، بىلىمدىن ئۆزگە ياتما. سېنىڭ قەدرىڭنى ساقلاشتا، بىلىمدەك ياخشى ھەمكار يوق. ھاراق ئاشلىق تولۇم ئايلاپ، ساڭا بىر نەچچە كۈن ھەمراھ. ئەگەر سەن بۇ پۇلدىن ئايرىلساڭ، شۇ ئان تاشلايدۇ ھېچ خار يوق. ئۆلۈمدىن ئۆتۈپ ئۇتقان يار. بولۇر، بولۇر ئۇ جايدا بار يوق. ئۆلۈمدىن ياخشى ھەمكار يوق. ئۆلۈمدەك بىر گۈزەل يار يوق. رەھمەت. رەھمەت. رەھمەت، قېرىنداشلار. قاراپ پەقەت تويماي ئۆتتۈم ئۆزۈڭگە. سوقۇلىدۇ يۈرەك باغرىم سۆزۈڭگە. قاراپ پەقەت تويماي ئۆتتۈم ئۆزۈڭگە. سوقۇلىدۇ يۈرەك باغرىم سۆزۈڭگە. ئالەمدىن تاپالمايمەن ئۆزۈمنى. ئېسىل، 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 ئېسىل. رەھمەت، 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 رەھمەت. مانا، بۇلار ئاڭلاپ قالسۇن، باشقىلار ئاڭلاپ قالسۇن. ناخشىنى ئەسلى يەركەنت قانداق ئېيتىدۇ بىلەمسەن؟ ئاڭلا. ئەسلى مۇنداق. يۈرىكىمنى ئىككى قوللاپ سۇنايمەن، بىلىپ قويغىن، كالا ئەمەس، موزايمەن دەپ ئېيتىدۇ. رەھمەت، رەھمەت. يەركەنتتە ئېيتىدۇ. ناخشاڭنىڭ تايىنى يوق، پروستو يەركەنتتىن كەلدى دەپ ئېيتىدۇ. رەھمەت. مىكروفون. گۈلچېيىنى ئوڭ قول تەرەپتىنلا ئېلىپ ماڭاي. ھەر بىر ئۈستەلگە گۈلچېيى كەلگەندىن كېيىن بىر يۇمۇردىن دەپ بەرسە بولىدۇ. مەيدە ئۈستەللەر كۆپ بولغاندىن كېيىن بىر يۇمۇر، بىر يۇمۇردىنلا دەپلا، ئۇنىڭدىن كېيىن تاماملاشتۇرايلى. ۋاقتىمىز بىر يەرگە يېتىپ قاپتۇ، ھۆرمەتلىك ئوتتۇز. ئۆتكەن كۈنلەر جەبرىنى، يۈرىكىمنىڭ سەۋرىنى، يېقىنلىرىڭ قەدرىنى بىلەرسەن 40تىن ئۆتكەندە. ئۆتكەن كۈنلەر جەبرىنى، يۈرىكىمنىڭ سەۋرىنى، يېقىنلىرىڭ قەدرىنى بىلەرسەن 40تىن ئۆتكەندە. رەيھانلارنىڭ ئەدرىنى، مۇھەببەتنىڭ دەردىنى، پەرزەنتىڭنىڭ بەختىنى بىلەرسەن 40تىن ئۆتكەندە. خەتنى يازما قەلەمنى، خاتا باسقان قەدەمنى، جانغا پاتقان ئالەمنى بىلەرسەن 40تىن ئۆتكەندە. ساڭا تەشنا دىللارنى، سېخىي جەننەت قوللارنى، ئىزسىز ئۆتكەن يوللارنى بىلەرسەن 40تىن ئۆتكەندە. يارغا بەرگەن ئازارىڭ، ھەق ۋە ناھەق قارارىڭ، چىن دوست ۋە يار، ھەق يارى بىلەرسەن 40تىن ئۆتكەندە. كەتكىنىدە ياخشىلار، ئېيتىپ دەردلىك ناخشىلار، يۈرەك باغرىم تىرنىلىپ بىلەرسەن 40تىن ئۆتكەندە. ئاتا-ئانا قەدرىنى، ئەل-يۇرتۇڭنىڭ مېھرىنى، چىن مۇقەددەس رىشتىنى بىلەرسەن 40تىن ئۆتكەندە. ئۆتكەن كۈنلەر جەبرىنى، يۈرىكىمنىڭ سەۋرىنى، يېقىنلىرىڭ قەدرىنى بىلەرسەن 40تىن ئۆتكەندە. قەلبىم ئۆزەم ھەمرەت، ھەم نادانغا رەھمەت. ئاتاڭ قەدرىگە ھەم يەت، بىلەرسەن 40تىن ئۆتكەندە. ئاناڭ قەدرىگە ھەم يەت، بىلەرسەن 40تىن ئۆتكەندە. 40تىن ئۆتكەندە. رەھمەت. ئاي، رەھمەت، رەھمەت، رەھمەت. رەھمەت، ئالامەت. بىراق نوكاغا ئوخشايدىكەن ئادەم. سەن ئۈستەلگە خۇش كەتتى. ئېرلان ئاكا، چىق. يەنە بىرنى ئېيتامسىز؟ مەرھەمەت. ھايات ئېقىمى ئېقىپ بارىدۇ، ياشلىقىم بىللە ئاي ئۆتۈپ بارىدۇ. ھايات ئېقىمى ئېقىپ بارىدۇ، ياشلىقىم بىللە ئاي ئۆتۈپ بارىدۇ. ھە، بەللە، ھە. ياشلىق، ياشلىق، ھاياتىمنىڭ ئەڭ گۈزەل دەۋرى. ياشلىق، ياشلىق، ھاياتىمنىڭ ئەڭ ئېسىل دەۋرى. ياشلىق، ياشلىق، ھاياتىمنىڭ ئەڭ ئېسىل دەۋرى. ئەسكە كەلدىڭ سەن، گۈزەل ياشلىقىم. سېرىتىدە ۋاي ئولتۇرسام يالاي. ئەسكە كەلدىڭ سەن، گۈزەل ياشلىقىم. ھايات ئېقىمى ئېقىپ بارىدۇ، ياشلىقىم بىللە ۋاي ئۆتۈپ بارىدۇ. ھايات ئېقىمى ئېقىپ بارىدۇ، ياشلىقىم بىللە ۋاي ئۆتۈپ بارىدۇ. ياشلىق، ياشلىق، ھاياتىمنىڭ ئەڭ گۈزەل دەۋرى. ياشلىق، ياشلىق، ھاياتىمنىڭ ئەڭ ئېسىل دەۋرى. ياشلىق، ياشلىق، ھاياتىمنىڭ ئەڭ ئېسىل دەۋرى. ھاياتىمنىڭ ئۇنتۇلماس دەۋرى. رەھمەت. رەھمەت. قېنى، ھۆرمەتلىك ئوتتۇزئوغۇل، مانا گۈلچىيە يەنە يەركەنت ئوتتۇزئوغۇلغا كېلىپ قاپتۇ. چاۋاك، چاۋاك، يەركەنت بىر چاۋاك چېلىپ. مەيدىمۇ نى سۆزلەيدىغان بالىلار بار. مانا ئابلاخجان ئاغىنىمىزغا. ئابلاخجان ئاكام. ئەسسالامۇ ئەلەيكۇم. مەشرەپ ئەھلى، مەشرەپ بېگى گۈلچەي بىزنىڭ ئۈستەلگە كېلىپ قاپتىكەن. بىر دېھقان كەمپىرگە دېگۈدەك، كەمپىر، خۇدايىم بۇيرۇسا، بالىلارنى چوڭ قىلدۇق، نەۋرىلەرنى چوڭ قىلدۇق، ھەممىنى سەرەمجان قىلدۇق. ئەمدى مۇشۇ يېڭى زامانىۋى بىر ئۆينى سېلىپ، ئاستا ئىككىمىز قالغان ئۆمۈرنى سۈرەيلى دەپ، ئۆينى سېلىپ، تازا بەش ئېغىز، مايىقىغا ئىككى ئېغىز، ئوتتۇرىغا دەرۋازىنى قويۇپ، ئەتە ئۆي چاي قىلىمىز دېگەن ۋاقتىدا، ھوكۇماتتىن ئىككى-ئۈچ ئادەم كەپتۇ دەيدۇ. بىرسى ۋارقىرىغۇدەك، «كىمنىڭ ئۆيى بۇ؟» دەپ ۋارقىرىغۇدەك. شۇنداق قىلسا، بايىقى دېھقان چىقىپ، «خوش، نېمە گەپ؟» دېسە، «چوڭ دادا، بۇ ئۆينى كىم سالدى؟» دېسە، «بىز سالدۇق بالىلار بىلەن.» دېسە، «ما ئۆيۈڭلار دۇرۇس يەرگە چۈشمەپتۇ، تاق مۇشۇ ئۆي بار يەرگە پويىزنىڭ يولى چۈشىدۇ، ئۆيۈڭلارنى چاقىمىز» دەپتۇ. دېسە، كەمپىر چىقىپ، «نېمە دەيدۇ بۇلار؟» دېگۈدەك، «بىزلا بىر ئىش قىلساق كۆرەلمەيدىغۇ بۇ خەق.» دېسە، «كەمپىر، توختاپ تۇرە، بۇلارغىمۇ بىز چاقىدىغان يول بەرمەيمىز» دېسە، ئارىسىدا بىرسى ئۇيغۇركەن، «توختاپ تۇرۇڭ، شۇ بوۋاينى مەن بىر ياساپ باقاي» دەپ، «چوڭ ئاپا، ما ئۆي بىزگە قاراپ چاقمايمىز بوپتۇ. پويىز دېگەنگە 2 كىلومېتىر يەر كېرەك. مۇشۇ دەرۋازىنىڭ ئوتتۇرىنىلا بەرسەڭلار، پويىز تاراق-تۇرۇق، تاراق-تۇرۇق ئۆتۈپلا كېتىدۇ» دېسە، «شۇنداق قىل، پويىزنىڭ كېچىدە 3تە 4تە كېلىپ، پۈپ قىسمەن دەرۋازا ئېچىپ بېرىمەنما» دەپ شۇنداق دەپتۇ. رەھمەت، ئابلاچ ئاكا، رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك مەشرەپ ئەھلى، مەشرەپ بېگى. گۈلچاي بىزگە كەپتۇ، كەلمەمسىلەر؟ مانا ھازىر يامان سوغۇپ كېتىپ بارىدىغۇ. توختاپ تۇرۇڭلار، توختاپ تۇرۇڭلار، توختاپ تۇرۇڭلار. يامان سوغۇپ كېتىپ بارىدۇ. يامان قاتتىق سوغۇغاندىكىن بىر ئۆيدە ھېچكىم قالماي بىر ئەر كىشى ئۆيدە قېلىپ قېپتۇ. شۇڭلا ئوت قالاش كېرەككەن پلىتىغا. شۇڭلا بۇ ئوتنى، تۇتۇرۇقنى ئەكېلىپ، ئوتنى يېقىپ، قەغەز بىلەن تۇتاشتۇرالماي، تاسىمۇ قاتتىق ھۆدەپ، مۇشۇ ئېڭىشىپ تازا ھۆدىگەن ۋاقتىدا تارتىپ يال چىقىپ كېتىپ قاپتۇ. چىقىپ كەتسە، ئورنىدىن تۇرۇپ، ئادەم، «ئاپلا، نېمە دېگەن ئىش بۇ؟ يا سەن پۈدە، يا مەن پۈدەي» دېگۈدەك. مەن مۇنۇ يۇمۇرغا بىرنى قوشۇۋېتەي ئەمسە. ھازىر كىنوخانىلار يامان نوچى بولۇپ كەتتىغۇ، ئۆزۈڭلار بىلىسىلەر. كىنوخانىلارنىڭ ئىچىدە نى-نى دىۋانە، دىۋانىلار بار. بىر ياش، بەرسى يوغان بىر ئادەم، ئاقساقال ئادەم كىنوخانىغا كىرىپ قاپتىكەن. ئۇنىڭ ئالدىدا نېمە يەۋالغاندۇ ھېلىقى؟ يەر قاپلاپ كەتتى-دە بىر ۋاقتىدا. شۇنىڭ بىلەن كىنو، ھېلىقى كىنو يامان ياۋاش كىنو ئىكەن. ئاشۇ تەبىئەتنى كۆكۈتىدىغانلا بىر كىنو ئىكەن-دە. بۇ بىچارەم ئاشۇ يىغىلىپ كەتكەن يەلنى چىقىرالماي تازا ئاۋارە بولۇپ كېتىپ قالغان. قانداقمۇ قىلارمەنكىن دەپ ئۇ ياققا ئولتۇرۇپ بېقىپتۇ، بۇ ياققا. بىر ۋاقتىدا بۇنىڭ تەلىيىگە بىر يەردىن پويىز كېلىپ قاپتۇ دەڭلار. ئاشۇ ئېكراننىڭ ئالدىدىن پوپ دەپ دۇقۇر-دۇقۇر، داقۇر-دۇقۇر، دۇقۇر-دۇقۇر، داقۇر-دۇقۇر ئۆتۈپ كەتكۈدەك. شۇ ئارىلىقتا بۇ يەل دېگەننى چىقىرىۋېلىپ، ئازادە ئولتۇرسا كەينىدە بىر ئادەم بىرسىگە ۋاق، ۋاق، ۋاق ئۇرۇپ قويۇپ، خاپا بولمايلا دېگۈدەك. مەن سەپ سالدىڭىزمۇ، سەپ سالمىدىڭىزمۇ ئۇقمايمەن. ئەمما لېكىن ھازىر مانا ئۆتەپ كەتكەن ۋاگوننىڭ ئىچىدىكى ئەڭ ئاخىرقى ئىككى ۋاگونغا لىققىدە پوق باستىغۇ دەيمەن دېگۈدەك. بىر ئادەم يېشى چوڭراق ئادەمكەن، دوختۇرغا كەپتۇ. دوختۇرغا كېلىپ، ئانالىزلارنىڭ ھەممىسىنى تاپشۇرۇپ بولۇپ، ئانالىزلىرىم قانداق چىقتى دېگۈدەك. ناھايىتى ياخشى چىقتى. ئەجايىپ چىقتى. دوختۇر، مەن يەنە 40 يىل ئۆمۈر كۆچۈرەلەممەنمۇ؟ دېسە، دوختۇر، ئۆزىڭىزگە باغلىقلىق دېگۈدەك. سىز ئوتتۇزغۇل مەشرەپ-پەشرەپ بىلەن ئوينامسىز؟ ياق دېگۈدەك. ھاراق ئىچەمسىز؟ ياق دېگۈدەك. تاماكا چېكەمسىز؟ ياق دېگۈدەك. باشقا ئاياللارغا كۆز قارىشىڭىز قانداق؟ دېسە، ۋوي، مەن ئايالىمغا قەتئىي خىيانەت قىلمايمەن. مەن ئايالىمدىن باشقا ئادەمگە قارىمايمەن. دېسە، ئۇنداق بولسام يەنە 40 يىل ما دۇنيادا نېمە ئىش قىلىمىز؟ دېگۈدەك. سۆزى ماخمۇت ئابدۇراخمانوفنىڭ، مۇزىكىسى سېلىم ئاخۇننازار زەينالوفنىڭ، ئۆزىمىزنىڭ بوۋىلىرى تۇرنىلار دېگەن ناخشىنى ئېيتىپ بەرسەم، چۈنكى شۇ بىر يىراقتا شۇ چېلەكنى ئەسلەيمىز، ئۇيغۇر مەھەللىسىنى ئەسلەيمىز، ئاكىلارنى، يۇرتنى. ئەمدى بىر قەدىمكى بۇ ناخشىلار شۇ ۋىجدانى بار، غۇرۇرى بار ئۇيغۇر بالىلىرىنىڭ دېستۋىتېلنو دۇخنى كۆتۈرىدىغان ناخشىلارنىڭ بىرى. قېنى، مەرھەمەت. كەتتۇق. تۈزۈپ ئېگىز كۆكتە ئاسماندا. ئۇچۇپ كەلدى ئانا يۇرتتىن تۇرنىلار. سەپلەر تۈزۈپ ئېگىز كۆكتە ئاسماندا. ئۇچۇپ كەلدى ئانا يۇرتتىن تۇرنىلار. قاراپ قالدىم، قاراپ قالدىم ئارماندا. ئاۋازلىرى ئەجەبمۇ، ئەجەبمۇ ئاۋۇلار. قاراپ قالدىم، قاراپ قالدىم ئارماندا. ئاۋازلىرى ئەجەبمۇ، ئەجەبمۇ ئاۋۇلار. ھەي تۇرنىلار، ئاستا قانات قاقسەي، قانىتىڭدا ھەسرەت ئېلىپ كەلدىڭمۇ؟ ھەي تۇرنىلار، ئاستا قانات قاقسەي، قانىتىڭدا ھەسرەت ئېلىپ كەلدىڭمۇ؟ مۇڭلۇق سايراپ نەلەرگىدۇ ئاقىسەن؟ ئاۋازىڭدا بوزەك ئەلنىڭ، بوزەك ئەلنىڭ دەردىمۇ؟ مۇڭلۇق سايراپ نەلەرگىدۇ ئاقىسەن؟ ئاۋازىڭدا بوزەك ئەلنىڭ، بوزەك ئەلنىڭ دەردىمۇ؟ ھەي تۇرنىلار، مەنمۇ قالدىم تەلمۈرۈپ، كۆرگەندۇرەن غۇلجا، قەشقەر، خوتەننى. يۈرىكىمدە ئارمان قالدى كۆيدۈرۈپ، كۆرەلمىدىم، كۆرەلمىدىم، كۆرەلمەنمۇ شۇ ئەلنى. يۈرىكىمدە ئارمان قالدى كۆيدۈرۈپ، كۆرەلمىدىم، كۆرەلمىدىم، كۆرەلمەنمۇ شۇ ئەلنى. كۆرەلمەنمۇ ۋەتەننى. رەھمەت. كانادادا ياشاۋاتقان ئۇيغۇرلاردىن سالام سىلەرگە. رەھمەت. رەھمەت، ئۇكام، رەھمەت. ھازىرقى سۆزنى مەن ئالمۇت شەھەرلىك باش يىگىت بېشى ھەم دوستلۇق مەجلىسىنىڭ يىگىت بېشى ئىنەمجى ئاكام خۇدايبېردىيېۋقا بەرمەكچىمەن، ئۆزۈمنىڭ ئالتۇن ئاكامغا. قېنى، ئىنەمجى ئاكا. ئىنەمجى ئاكام بوكىدا ئالدى. چاۋاك چېلىپ قويۇڭلار ئىنەمجى ئاكامغا، خەلقىمىزنىڭ كۆپ خىزمەتلىرىنى قىلىۋاتقان ئاكىمىزنىڭ بىرسى. مەشەدە بولۇۋېرىدۇ ئاكا. ھاي، مۇھىت خالىسخان، تۈگەپسىز. ئەسسالامۇئەلەيكۇم. يەنە بىرسى بارمۇ؟ ھە. ئەسسالامۇئەلەيكۇم. مەشرەپ ئەھلى، مەشرەپ بېگىم باشلىق، بۈگۈنكى كۈنلۈكتە شۇنچىلىك ئوبدان ئۆتۈۋاتىدۇ. نورۇزباي باتۇردىكى، نورۇزباينىڭكى يىگىت باشلىرى، ئۇيۇشتۇرغان مەشرەپ شۇنداق چىرايلىق ئۆتتى. سىلەرگە كۆپ-كۆپ رەھمەت. يىراق يېقىندىن كەلگەن يەركەنت، ئۇيغۇر رايون، چېلەك، بارلىق ھەممىڭلارغا كۆپ-كۆپ رەھمەت. خۇش كەپسىلەر. ئامان بولسا مۇشۇنداق مەشرەپنى يەنە داۋاملاشتۇرۇۋېرەيلۇق. خۇدايىم بۇيرۇسا، ئەمدى بۇ يەردە نېمە دەيمىز؟ مەشرەپ بىر تەرەپتىن ياخشى بولۇۋاتىدۇ. سەۋەب، مۇشۇ كىتابنىڭ چىققىنىغا شۇنچىلىك خۇرسەن بولۇۋاتىمىز. نۇرغۇن پاراڭلار بولۇۋاتىدۇ. يادىكار سابىتوۋقا كۆپ-كۆپ رەھمەت. سالامەتچىلىك، ئامانچىلىق تىلەيمىز. شۇنداقلا بىزنىڭ ئارىمىزدا، بىزنىڭ ئاقساقاللار ئارىمىزدا ئولتۇرىدۇ. جامالدىكام باشلىق، سادىقچىكام، يارمە، نېمە، رەبىكام، ئابلىزكام ئولتۇرىدۇ. ئەمدى بۇ يەردە جامالدىكام 90گە تاقاپ قالغان ئادەم، 40 يىللىق يىگىت بېشى بولغان ئادەم ئارىمىزدا ئولتۇرىدۇ. مۇشۇ ئاقساقاللارغا بىر چاۋاك چېلىۋېتەيلىكچۇ. شۇنداقلا بۇرھاندىنغا كۆپ-كۆپ رەھمەت. مۇشۇ ئىشلارنى ئۇيۇشتۇرۇپ، مەشرەپلەرنى ياخشى ئۇيۇشتۇرۇۋاتقىنىغا كۆپ-كۆپ رەھمەت. بارلىق ھەممىڭلارغا سالامەتچىلىك، ئامانچىلىق تىلەيمەن. مۇشۇنداق ئۇيۇشۇپ، بىر-بىرىڭلار بىلەن، بىر-بىرىمىز بىلەن مۇشۇنداق ئىناق، ئىتتىپاق ئۆتۈشكە ئاللا نەسىپ قىلسۇن. سىلەرگە كۆپ-كۆپ رەھمەت. Спасибо. رەھمەت، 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 ئىنامجان ئاكا. قېنى، ھۆرمەتلىك ئوتتۇزئوغۇل، يېڭى مەشرەپ كىرىپتۇ. ئەمدى بۇداقى مەشرەپنى كىم ئالىدۇ، بىر تالىشايلى. ناھايىتى قىزىق يېرى كەلدى مەشرەپنىڭ. ئالمۇتا شەھىرىنىڭ سەككىز ناھىيەسى ئوينايدۇ بۇ مەشرەپنى، نېمە، تالىشىدۇ. قېنى. ئوتتۇزئوغۇلنىڭ بىر گۈلى رەھىمجان ئاغىنىمىز ئالمالى ناھىيەنىڭكى گېنېرالنىي يىگىت بېشى. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئوتتۇزئوغۇل مەشرەپ بېگىم، مۇشۇ ئالدىمىزدىكى مەشرەپنى بىزنىڭكى ئالمالى ناھىيەگە بەرسەڭلار. سەن مەشرەپ سورىماي، پەلتو يېۋالغىنە كۇرتكا جۈرسەت. قېنى، بىر بولدى. ئىككىنچىسى، قازىبەگ. قازىبەگ. ئالاتاۋ مەھەللىسىنىڭكى. ۋاي، مۇشۇ سەمرىپ كېتىپ، يىگىت بېشى. مۇشۇنى بېرەيلى، قارا. يا ئاللا. يار ئاكا، بۇنىڭغا نېمە بېرىۋاتسا، سالا يەۋاتمايدىغان. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئوتتۇزئوغۇل مەشرەپ بېگى. كېيىنكى دەسلەپكى مەشرەپنى ماڭا ئالاتاۋ ناھىيەسىگە بەرسەڭلار. قېنى، مۇشۇنىڭغا بېرەيلى. ئىككى، يەنە تالىشىدىغانلار بارمۇ؟ يەنە بارمۇ؟ قېنى، ھو، ئوغۇل بارمۇ؟ ئوتتۇزئوغۇلنىڭ بىر گۈلى ئابباس ئاغىنىمىز بوستان ۋاي، بۇ ھېچ ناھىيەنىڭكى. بۇ ھېچنېمىدە قايتمايدۇ، گىتلەر ئوخشاش. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئوتتۇزئوغۇل بېگىم باشلىق. كېلەچەك مەشرەپنى بىزگە بەرسەڭلار، بوستان-دىنسكىي رايون. رەھمەت، ئاغىنە. ئابباس ئاكا، سېنىڭ كۆڭلۈڭگە رەھمەت. سەن پاستانتا مامۇردا ساپ بايلار بىر ئۈستەلدە ئولتۇرۇۋاپتۇ. بىر قېتىم ژىت سالمايسىلەر، مەشرەپنى ئۇزۇن تالىشىپ قويساڭلار. قېنى، ھۆرمەتلىك ئوتتۇزئوغۇل بېگىم. سەن ئۈچ پىكىر چۈشتى. كانادا قالاي؟ بىرسى ئالمالى ناھىيەنىڭكى، بىرسى ئالاتاۋ ناھىيەنىڭكى، بىرسى بوستان ناھىيەنىڭكى. قېنى، ھۆرمەتلىك ئوتتۇزئوغۇل، كىمگە بېرىمىز مانا شۇ كېلىدىغان مەشرەپنى؟ قولۇڭلارنى كۆتۈرۈپ دەپ بېقىڭلارچۇ، قېنى. ئۈچ باي تالىشىپتۇ، ئۈچ باي تالىشىپتۇ. قېنى. قاپتۇ بېگىم. قەيەردە ئوينىغىڭلار بار؟ قايسى ناھىيەگە بېرىپ ئوينىغىڭلار بار؟ قەيەردە؟ بۇنداق مەشرەپنى. رەھىملەر ئادەمسىراپ كەتتى، مۇشۇلار مەھەللىسىگە بارساق دەيمىز. نۇكا، نەچچە يىل مەشرەپ تالاشماي. يەكەت دېگەن پاراڭ قىلماڭلار، يامان. قېنى، ھۆرمەتلىك ئوتتۇزئوغۇل، قېنى، قېنى. مەجبۇرلايمەن بولمىسا. بەرخەجەن ئاغىنەم، كىمگە بېرەيلى بۇنداق مەشرەپنى؟ ئورنىڭىزدا تۇرۇڭ. دەپ بېقىڭ، قايسى ناھىيەگە بېرەيلى؟ قەيەرگە بارغىڭىز بار؟ سوئال. ئەسسالامۇئەلەيكۇم، ئوتتۇزئوغۇل بېگىم. مەن ئويلايمەنكى، مۇشۇ ئالمۇتىنىڭ ئوپچۇرىسىدا. مانا، مانا بېگىم. يىراق كەتسەك، ھاۋا رايى سوغۇق. يەرگە بارساق قېتىپ قالىمىز، قارا. ۋاي، ھەممىسى سېنىڭ ئوخشاش كاتتېجدا يۈرۈپتەمسە، ئۇ خەقنىڭ جارلىقى قارا. ئەمدى ئالاتاۋ ئو، ئالاتاۋ بەرسەك. ئو، چاۋاك، ئالاتاۋ مەخىيەگە بىر پىكىر چۈشتى. يەنە ئوتتۇزئوغۇلنىڭ بىر گۈلى، مانا دىلشات ئاغىنىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئوتتۇزئوغۇل مەشرەپ بېگى. مۇشۇ مەشرەپنى ئالاتاۋ ناھىيەسىگە بەرسەك. ئالاتاۋ ناھىيەسىگە ئىككى پىكىر چۈشتى. ئۈچىنچى پىكىرنى قارايمىزمۇ، بولدى، بولدى، بولدى. ياخشى. ھېلى بولسىمۇ، ھېلى بولسىمۇ مۇشۇنىڭ بىلەن ئالمالى ناھىيەسى ئۈچ، تۆت قېتىم سورىدى. قانداق دېدى، يەنە شۇ ئارىلىپ قالدى. ئۆتكەنكى مەشرەپتىمۇ سورىغان، ئۇنىڭ ئالدىدىمۇ سورىغانتى. ئەسلى نۆۋەت سىلەرنىڭدى. مەيلى، ھېلى بولسىمۇ ئەمدى مۇشۇ ناۋرۇزباي مەيدە ئاۋۇزوف دوستلۇق مەھەللىسى، ئالاتاۋدا بىر ئوينايلى دېدىغۇ، زەرەۋستىكتا. بولدى، قېنى، مەرھەمەت. چىقىڭلار. قېنى، چاۋاك چېلىپ قويۇڭلار، ئالاتاۋ ناھىيەسى كەتتى. ئەسسالامۇ ئەلەيكۇم. بېگىم باشلىق، بۈگۈنكى ناھايىتى چوڭ بىر مۇشۇ مەنىسى چوڭ مەشرەپنىڭكى، بىزنىڭكى ناۋرۇزباي رايونىنىڭ نورۇز مەشرەپ ئەھلىگە ياخشى گەپلەر ئۆتۈلدى. مۇشۇ بۈگۈنكى مەشرەپ توغرۇلۇق چىققان كىتابىمىزنىڭكى نامىغا، مۇشۇنى باشقۇرۇۋاتقان بۇرھاندىننىڭ نامىغا ھەم مۇشۇ كىتابنى يېزىپ چىققان يادىكار ئاكامنىڭ نامىغا. ئاشۇ ھەممە سۆزلەرگە قوشۇلىمىز. ئەمدى بۈگۈن ئاشۇ يىراقنى يىراق دېمەي، يەركەنتتىن، چونجىدىن، يىراقتىن كەلگەن مېھمانلارغا، ھەممىڭلارغا بىز نورۇز مەشرەپ ئەھلىدىن رەھمىتىمىزنى ئېيتىمىز. ئالاتاۋ ناھىيەسىگە تاپشۇرۇشقا رۇخسەت قىلىڭلار. قېنى، مەشرەپ ئالغۇچىلار. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئوتتۇزئوغۇل مەشرەپ بېگى. ھۆرمەتلىك ئوتتۇزئوغۇل ئالاتاۋ ناھىيەسىگە مەشرەپ، نۆۋەتتىكى مەشرەپ بېگىنىڭلار رەھمەت. ئەمدى ۋاقىت سائىتىنى بەلگىلەپ ھەممىڭلارغا ئېلان قىلىمىز. كېلىشىپ مېھمان بولۇپ كېتىشىڭلارنى سورايمىز. رەھمەت دىققىتىڭلارغا. رەھمەت. قېنى، ھۆرمەتلىك ئوتتۇزئوغۇل. ھازىرقى سۆزنى مەن سابىت ھاجى ئاكامغا بەرمەكچى، بىر ئىككى ئېغىز ياخشى پاراڭلىرىنى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن دۇئا قىلسا، ئۇنىڭدىن كېيىن ئاستا مەشرىپىمىز شۇنىڭ بىلەن تۈگىدى دېگەن سۆز. قېنى، سابىت ھاجى ئاكا. ئەسسالامۇ ئەلەيكۇم رەھمەتۇللا ۋە بەرەكاتۇھ. ئاللا تائالا ھەممىمىزنىڭ مەشەگە كەلگەن قەدەملىرىگە ساۋابلاردىن بولسۇن، مۇشۇ سوۋغىلارنى دېمەي. مېنىڭ بىر خۇرسەن بولۇۋاتقىنىم مەشرەپ ئەھلى بېگىم. بۈگۈن مەشەدە، ياشلارنىڭ مەشرىپىدە بىزنىڭ زىيالىيلىرىمىز، چوڭلىرىمىز سوغىنى سوغا دېمەي مەشەگە قاتنىشىپ ئولتۇرىدۇ. مەشەدە ئولتۇرغانلارنىڭ ھەر بىرى بىر مەھەللىنىڭ ۋەكىلى سىياقتا ئولتۇرىدۇ. مانا بۇنى غەيرەتتىن كەپتۇ، تونۇشلار. مەن ھەر ياشلارنىڭ مەشرىپىگە كەلگەندە سىلەر بىلەن پەخىرلىنىمەن. نېمىشقا؟ سىلەر بىز چوڭلاردىن ئارتۇق ياخشى مۇشۇنداق يىغىنلارنى، مەشرەپلەرنى چىرايلىق، ھاراقسىز ئۆتكۈزۈۋاتقانلىرىڭلارغا مەن سىلەرگە چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. ئەمدى مەيدە ماڭا دۇئا بېرىپ قويدى. چوڭلارنىڭ ئالدىدا مەن ئىككى ئېغىز سۆز دېدىم. مەيدە جامالدىكامدىن بىز داستىخان سېلىشنى، قولغا سۇ ئېلىشنى جامالدىكامدىن ئۆگەنگەنمىز. مەن شاگىرتى جامالدىكامنىڭ، مۇنداق ئېيتقاندا. بىز كىچىكىمىزدىن 15-16 ياش ۋاقتىدا داستىخان سېلىشنى قانداق ئۆگەتكەن، قولغا سۇ ئېلىشنى قانداق ئۆگەتكەن. مەن 50 يىل، 60 يىل گورنىگاندا تۇرۇۋاتىمەن. جامالدىكامنىڭ مانا شۇ 40 يىل دەپ ئۆتۈپ كەتتى. جامالدىكامغا بەرسەك شۇ دۇئانى قانداق دەيسىلەر؟ جامالدىكام. شۇنى دەيمۇ دېمەيمۇ دەۋاتىمەن. ھە؟ شۇنى دەيمۇ دېمەيمۇ دەپ ئۆزۈم ئىككىلىنىپ قالدىم. سىلەرنىڭ مەشرىپىڭلار ماڭا يارىدى، ئۇنىدى، كۆڭلۈمدىن چىقتى. ئۆمكەنسىلەر، ئىتتىپاقكەنسىلەر، بىر ياندىن قول، بىر ياقىدىن باش چىقىرىشنى بىلىدىكەنسىلەر ۋە شۇنداق قىلىۋېتىپسىلەر. سىلەردە قىزىقچىلار كۆپكەن. قىزىقما، ناھايىتى قىزىقىپ كۈلۈپ ئولتۇردۇق. كۈلكە دېگەن ئادەمگە ھازىر مېدىتسىنىدىمۇ تەستىقلاندى. چاقچاقمۇ، بىراق رەسمىي چاقچاق ئاۋۇ لەتىپىگە قارىغاندا سەل ئازراقكەن. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن كېيىن مۇشۇ چاقچاققىمۇ كۆڭۈل بۆلسەڭلار دەيمەن. چۈنكى چاقچاقچا تاپقۇرلۇق بولىدۇ، ھازىر جاۋابلىق بولىدۇ، كىشىلەرنى تاپقۇرلۇققا، ھازىرجاۋابلىققا، چېچەنلىككە ئۆگىتىدۇ. ھە. ئەمدى بىزنىڭ ئىچىمىزدە بىز ئۆزىمىزدىن چوڭنى ھۆرمەت قىلغان ئادەمبىز، شۇنىڭ ئۈچۈن جامالدىن ئاكام بېرىپ. ئەسسالامۇئەلەيكۇم. بۈگۈنكى 30 ئوغۇل. ئەمدى مەيلى بىز سۆزلىمەيلى دېگەن، سۆزلىمەيلى دېسەكمۇ، قورساق پاتمىدى، سۆزلەش توغرا كەلدى. بۇ بىر بەخت سىلەر ئۈچۈن. مەشرەپكە خەقنى يىغىش. مانا مەن شۇ گورنىيگە كەلگىنى 60 يىل بوپتۇ. شۇلارنى يىغىپ بىر ئۆيگە داستىخان سېلىپ، تەييار بىر داستىخان سېلىشقا قورققان ۋاقىتلار بولغان. مۇشۇ ھازىر خاتىرجەم، ئەركىن، نېمە دېسەڭلار شۇنى دەۋاتىسىلەر. بىز شۇلاردىن قورقۇپ، بۇ 10 ئادەم بىر ئۆيگە يىغىۋاپتۇ، شۇ يەردە بىر گەپ بار دەپ. مۇنۇ يېقىنقى ۋاقىتلاردىلا بولغان مەسىلىلەر مۇشۇ. مانا مۇشۇ ساياسەت دېگەن نەرسە ھازىر ساياسەت كەڭكەپ، بۈگۈن مانا مۇشۇ ئولتۇرغان 300، 400 بالا ھەممىسى بىر قاتار سۆزلەپ چىقىۋاتىدۇ. قايتا-قايتا سۆزنى ئېيتىشنىڭ ھاجىتى يوق. ئىلاھا ئامىن. يا جاناب ئاللا، مانا مۇشۇ بالىلار ھەممىسى يېڭى يېقىندىن مەشرەپ ئويناپ ياتىدۇ. مەن مەشرىپىنى كۆردۇق. مۇشۇ مەشرەپ داۋاملىق بولۇپ، بۇرۇنقى ئاتا-بوۋىمىزنىڭ قالغان مەشرىپى، مانا مۇشۇنىڭكى ھەممە نەرسىسى ئۇتۇقلۇق بولۇپ، مەشرەپكە ھېلىقىندەك بىرەر پىتنىلەر چىقماستىن، شۇ مەشرەپ قايتىسى بويىچە ئۆتۈشكە ئاللا نېسىپ قىلسۇن. يا جانابى ئاللا، دۇئا بېرىش بىزدىن، ساۋاب بېرىش ئاللادىن. ئامىن. ئاللاھۇ ئەكبەر. قېنى، ھۆرمەتلىك 30 ئوغۇل، ھەممىڭلارغا خەير خوش. بۇنداق كېلىدىغان.